ۋەسلىدىن ئۆزگە كېرەكمەس ماڭا جانان ئالدىدا. ئارزۇيۇم سەن دىلۇرسەن تەن بىلەن جان ئالدىدا. بىر گۈلى رەنا ئىرۇرسەن باغۇ بوستان ئالدىدا. تا زىيارەت قىلمىسام مەن سېنى ئىمكان ئالدىدا. يۈزلىرىم شەرمەندە بولسۇن تاڭدا سۇبھان ئالدىدا. دۇنياغا تەڭ ئەيلىمەيمەن تاغلىرىڭنىڭ تاشىنى. سېنى دەپ تاشقا قوشارمەن دۈشمىنىڭنىڭ باشىنى. سەن ئۈچۈن دەريا ئېقىتسام شۇم رەقىبلەر ياشىنى. مۇمكىن بولغايمۇ كۆرۈشكە ئايغا ئوخشاش قاشىنى. قارا بەختىم ئاق بولاردى شۇندا رەھمان ئالدىدا. ۋا دەرىخاۋ قايسى كۈندۇر شۇم رەقىب باستى ئاياغ. سەن كەبى ھۆر نازىنىنلەر ئۈستىگە سالدى تاياق. مەن قۇچاقىڭدا تۇرۇپ تالدىم ئەجەب دەردۇ پىراق. نېمىتىڭ لەززەتلىرىدىن ئايرىلىپ قالدىم يىراق. بوينى باغلانغان مۈشۈكتەك ساڭدى چاشقان ئالدىدا. مەن بارۇرمەن ئەي نىگارىم، سەن ئۈمىدنى ئۈزمىگىن. دۈشمىنىڭنى ئۇر پەقەت ئەركىمگىنە يۈرگۈزمىگىن. ئالدىنىپ دۈشمەن بىلەن سەن ئەيشى ئىشرەت تۈزمىگىن. شۇم رەقىبكە باغلىرىمنىڭ مېۋىسىن ئۈزگۈزمىگىن. پات يېقىندا تېپىشارمىز گۈل گۈلىستان ئالدىدا. ئەر ئەمەسمەن دۈشمىنىڭنىڭ قانىنى ئاققۇزمىسام، خائىنلارنىڭ ئەيۋىنى كۆكسىگە تاققۇزمىسام. ئوت زەھەرلىك نەشتىرىگە ئۆزىنى چاققۇزمىسام، ئەللە يېتىپ يەر بۆشۈكتە ھەممىسىن ياتقۇزمىسام. شۇندا مەردنامىنى ئالغىن شاھى مەردان ئالدىدا. تالاس دەرياسى بويىدىكى روھتىن ئىلھام ئېلىش كېرەككى، ھەرگىزمۇ ماناس دەرياسى بويىدىكىدىن ئەمەس. ئۇلار خىتايلارنى شەرقىي تۈركىستاندىن باشلاپ قوغلاپ، سەددىچىننىڭ ئىچىگە تىقىۋەتكەنىدى. تالاس مېدىيا. ئەسسالامۇئەلەيكۇم، دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى شەرقىي تۈركىستانلىق قېرىنداشلار، مۇشۇ ۋاقتىڭلار خەيرلىك بولسۇن. تالاس تورى نەق مەيدان تارقىتىشىنىڭ 6-سانىغا خوش كەلدىڭلار. مەن رىياسەتچى تۇمارىس يىلماز. بۈگۈنكى قەدىرلىك مېھمىنىمىز بولسا ھەممىمىزگە تونۇشلۇق بولغان كانادا شەرقىي تۈركىستان فېدېراتسىيىسىنىڭ پىرېزىدېنتى ھەمدە سىدنېينىڭ قۇرغۇچىسى رۇقىيەت تۇردۇش خانىم. رۇقىيەت تۇردۇش خانىم، ئېكرانىمىزغا خوش كەلدىڭىز. خوش بولدۇق. سىزنى يەنە ئاۋارە قىلىپ، قىممەتلىك ۋاقتىڭىزنى ئېلىپ، بۈگۈن يەنە ئېكرانىمىزغا تەكلىپ قىلدۇق. ھەر قېتىم شۇنداق ياخشى مەزمۇنلارنى سۆزلەپ بېرىۋاتىسىز. قەدىرلىك قېرىنداشلار، بۈگۈنكى مەزمۇنىمىز، سۆھبەت مەزمۇنىمىز بولسا، سىلەر ئېكراندا كۆرۈپ تۇرغاندەك، شەرقىي تۈركىستاننىڭكى ئىگىلىك ھوقۇقىنى ئەسلىگە كەلتۈرۈش فانتازىيەمۇ ناملىق تېما ئۈستىدە بولىدۇ. ھەممىمىز بىلىمىز، شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىللىقى ھازىر ناھايىتى بىر قىيىن ھالەتتە. 2017-يىلدىن باشلاپ مەن، 2014-يىلدىن باشلاپ مەن ئامېرىكىغا چىققاندىن ياق ھازىرغىچە ئاڭلاۋاتقان گېپىم، خىتاي كۈچلۈك، بىز بولساق ناھايىتى ئاجىز. مۇشۇنداق ئەھۋالدا بىزنىڭ شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىللىقىنى ئەسلىگە كەلتۈرۈشىمىز تەس، ھەتتا فانتازىيە دېگەن گەپلەرمۇ ھازىرغىچە دېيىلىپ كېلىۋاتىدۇ. شۇ سەۋەبتىنمۇ نۇرغۇنلار ئۈمىدسىزلىنىپ، شەرقىي تۈركىستان مۇستەقىللىق داۋاسىغا قەدەم قويالمايۋاتىدۇ. مۇشۇ خەلقىمىزنىڭ شەرقىي تۈركىستان مۇستەقىللىق داۋاسىغا قەدەم قويالماسلىقىنىڭكى ئەڭ چوڭ سەۋەبلەرنىڭ بىرى دەپ ئويلايمەن. شۇنىڭ ئۈچۈن بۈگۈن بىز رۇقىيەت تۇردۇش خانىمنى مۇشۇ تېما ئۈستىدە سۆھبەت قىلىشقا تەكلىپ قىلدۇق. رۇقىيەت تۇردۇش خانىم، رەھمەت سىزگە. ئۇنداق بولسا مەن سوئالىمنى باشلاۋەرسەم. سوئالدىنلا كىرىپ كېتەيلى. مەسىلەن، تاشقى كۈچلەر شەرقىي تۈركىستان مۇستەقىللىقىنى قوللامدۇ؟ نۇرغۇنلار دەيدۇ، مەسىلەن، خىتاي كۈچلۈك، تاشقى كۈچلەر قوللىغان تەقدىردىمۇ يەنە بىز مۇستەقىللىقىمىزغا ئېرىشەلمەيمىز دەيدۇ. ئۇنداق بولسا، ئاۋۋال زاتەن بىزنىڭ تاشقى كۈچلەر، سىرتتىكى كۈچلەر بىزنىڭ مۇستەقىللىقىمىزنى قوللامدۇ دېگەن تېمىدىن باشلايلى. بىز ھازىرغىچە كۆرۈۋاتىمىز، كىشىلىك ھوقۇق مەسىلىسىدە جىقراق توختىلىۋاتىدۇ. شەرقىي تۈركىستان مۇستەقىللىق مەسىلىسىدە ناھايىتى ئاز كۈچلەر بىزنى قوللاۋاتىدۇ. ۋاقتى سائىتى كەلگەندە راست تاشقى كۈچلەر بىزنىڭ شەرقىي تۈركىستان مۇستەقىللىقىنى قوللامدۇ؟ نېمە ئۈچۈن؟ ئوكەي، توغرا دەيسىز، ھازىرغىچە بىزنى بىر قوللاۋاتقان، يەنى بىر دۆلەت، تاشقى كۈچ ياكى باشقا بىرەر دۆلەت يوق مۇستەقىللىقىمىزنى، يەنى بۇ خەلق مۇستەقىل بولسۇن دەپ بىزگە ياردەم بېرىۋاتقان، مۇستەقىللىقىمىزنى قوللاۋاتقان بۇنداق بىر كۈچ ھازىرغىچە يوق. ئەمما ئىنسان ھەقلىرىنى قوللاۋاتقانلار ھازىرغىچە بولدى. ئەمما بۇ غەرب دۆلەتلىرى بىزنى قوللاپ كېلىۋاتقانتى، بولۇپمۇ ئامېرىكا باشلىقتا. ئامېرىكا ئاساسەن بىزنىڭ ئىنسان ھەقلىرىمىزنى قوللاپ كېلىۋاتقان. لېكىن بۇ ئامېرىكىنىڭكى بۇ ئىسرائىلغا ياردەم قىلىشى بىلەن، غازادىكى قىرغىنچىلىققا ئامېرىكىنىڭ ياردەم قىلىشى بىلەن، كىچىك بالىلارنى ئۆلتۈرۈشىگە ئىسرائىلنىڭكى، خاماسقا ھۇجۇم قىلدۇق دەپ، سىۋىلياننىمۇ ئۆلتۈرۈۋېتىپ باردى ئەمەسمۇ ئۇ يەردە جىق خەلقنىچۇ. شۇنىڭ بىلەن بۇ ئىنسان ھەقلىرى دېگەن ھېلىقى، يەنە ئىنسان ھەقلىرىنى ئامېرىكىنىڭ كۆتۈرۈپ چىقىپ، بۇ ھېلىقى دۇنيادىكى دېموكراتىك بىر قىممەت قاراشنى يەنە ئوتتۇرىغا قويۇشقا ئانچە بەك يۈزى قالمىدى. بۇ جەھەتتە ئامېرىكىنىڭ بەك يۈزى چۈشتىچۇ ما قېتىم. ئەمدى ئامېرىكا ئەمدى بىزنىڭ ئىنسان ھەقلىرىمىزنى يەنە كۆتۈرۈپ چىقىپ، ئۇيغۇرلارنىڭ ئىنسان ھەقلىرىنى بەر دېسە، ئېنىقلا ئاشۇ خۇددى كاناداغا سەن ئىندىجېنىسنىڭ ھەققىنى بەر دەپ خىتاي بىر نېمە دېسە، ئىندىجېنىسنىڭ ھەققىنى بەرمەمسەن دېگەندەك، ئەمما كاناداغۇ ئىندىجېنىسلارنىڭ پۈتۈن نەرسىلىرىنى بېرىۋاتىدۇ ھازىر. ئامېرىكىغىمۇ سەن ئۆزەڭدىن سورا بۇ گەپنى، ماڭا ئىنسان ھەقلىرى توغرىسىدا دەرس ئۆتىدىغان ئەڭ ئاخىرقى سوڭ پېرسون، ئەڭ ئاخىرقى ئادەم سەن دەيدۇ-دە، چوقۇم خىتايچۇ. شۇنىڭغا ھېلىقى بىزنىڭ ئەمدى بۇندىن كېيىن ئىنسان ھەقلىرى توغرىسىدا، ئىنسان ھەقلىرىنى كۆتۈرۈپ چىقىپ ئىش قىلىشىمىزمۇ دۇنيادا، چۈنكى بىزنى بىردىنبىر كۈچلۈك قوللاۋاتقان ئامېرىكا بولغاندىكىن، بىزگە تەس بولىدۇ ئەمدى. باشقا دۆلەتلەر بەلكىم دېيەلىشى مۇمكىن، ئەمما ئامېرىكا باشچىلىقىدا ئىنسان ھەقلىرىنى كۆتۈرۈپ چىقىشىمىز تەس بولىدۇ. ئەمما مۇستەقىللىقىمىزنىچۇ دېگەندە، مۇستەقىللىقىمىزنى بۈگۈنگە قەدەر دۆلەتلەر قوللىمىغان. لېكىن بۇ قەتئىي ھېچقانداق دۆلەت بىزنىڭ مۇستەقىللىقىمىزنى بۇندىن كېيىنمۇ قوللىمايدۇ دېگەن نەرسىنى بەرمەيدۇ. ھازىرقى خەلقئارا ۋەزىيەتنىڭ ئۆزگىرىشىگە قارىغاندا، بۇ نەرسە ئىككى سەۋەب بار بىزنى قوللىماسلىقىدا ھازىرغىچە دەپ ئويلايمەن. بىرىنچى سەۋەب، بىزنىڭ ئۆزىمىزنىڭكى بىر مۇستەقىللىققا ۋەكىللىك قىلىدىغان بىر مەشرۇلاشقان كۈچىمىزنىڭ بولمىغانلىقى بىرلىككە كەلگەن. يەنى خەلقىمىزنىڭ مىللىي ئىرادىسىنى بىز دۇنياغا، پۈتۈن خەلقىمىزنىڭ مىللىي ئىرادىسى، ئارزۇسى بىردىنبىرلا شۇ مۇستەقىللىق، مۇستەقىللىقتىن باشقا بىزنىڭ ھېچقانداق يولىمىز يوق دېگەن بىر ئارزۇنى بىر مەشرۇ ئورگان بىلەن، يەنى بىزگە ۋەكىللىك قىلىدىغان، خەلقنىڭ ئىرادىسىغا ۋەكىللىك قىلىدىغان بىر مەشرۇ ئورگان بىلەن خەلقئارا دۇنياغا ئەچىقالمىدۇق. بۇ بىرىنچى سەۋەب. بۇنى ئەچىقالمىغاندا، بۇ بىز ئۆزىمىز ئارزۇ قىلمىساق، ئۆزىمىزنىڭ خەلقى بۇ مۇستەقىللىقنى ئارزۇ قىلمىسا، نېمە بولىدىغىنىنى دۇنياغا ئېنىق دېمىسە، ئەلۋەتتە بىزنى قوللىماقچى بولغان تاشقى كۈچ بۇنى قوللىمايدۇ. نېمىشقا دېسە، بۇ بىزنى قوللاپ قويغان بىلەن ۋاقتى كەلگەندە ئۇ خەلق ئۆزى خالىمىسا بىكارغا كېتىدۇ-دە، قوللىغۇنچۇ. شۇنىڭغا ئۇنى ھەرگىزمۇ ئاۋۋال ئۆزەڭلار بىرلىككە كېلىڭلار دەيدۇ. نۇرغۇن كۈچلەر، مەسىلەن، كۇردلارنى بىردەم تۇرۇپ دەپ بېرىمەن. مەن كۇردلارنى تاشلىۋېتىشتىكى سەۋەبنىڭ بىرسىمۇ، ئەمدى ھېلىقى بۇ ئاساسىي سەۋەب بولمىغان بىلەن باھانە بولغان، ئۆزەڭلار ئىچكى جەھەتتىن بىرلىككە كېلەلمىدىڭلار دەپچۇ. بۇنداق ھېلىقى پۈتۈن خەلقنىڭ ئارزۇسىغا ۋەكىللىك قىلىدىغان، بىرلىككە كەلگەن بىر كۈچنىڭ بولماسلىقى، بۇمۇ بەك مۇھىم رول ئوينايدۇ. ئىككىنچى بىر سەۋەب، ئەمدى دۇنيادا تاشقى كۈچلەرنىڭ بىزنى قوللىماسلىقىدىكى ئىككىنچى سەۋەب، بۇ ئېنىقلام بىزنىڭكى لوببىچىلىقىمىز. يەنى بىز قانداق ئاڭلاتتۇق، ئاڭلىتالدۇقمۇ؟ مەسىلەن، ئىسرائىل لوببىچىلىقىنىڭ قانداق كۈچلۈك بولۇۋاتقىنىنى، ئامېرىكىنى نېمە قىلغۇزۇۋېتىپ بارغىنىنى ھازىر كۆرۈۋاتىمىز. شۇنىڭغا ئوخشاش بىزمۇ ئۆزىمىزنىڭ لوببىچىلىقىنى، بىز مۇستەقىل بولساق، بۇ دۆلەتلەرگە بىزنى قوللىماقچى بولغان، مەسىلەن، بىرەر دۆلەت بىزنى قوللىماقچى بولغان بولسا، ئۇنىڭغا نېمە پايدىسى تېگىدۇ؟ بىز بىلەن مەنپەئەتى، بىزنىڭ مۇستەقىللىقىمىز بىلەن مەنپەئەتى نەدە كېسىشىدۇ؟ بۇنى ئاڭلىتالىشىمىز كېرەك. يەنى خۇددى ئىسرائىل ئامېرىكىغا لوببىچىلىق قىلىپ ئۆزىنىڭ ئىشىنى قىلغۇزۇۋاتقاندەك، بىزمۇ باشقا دۆلەتلەرگە ئاڭلىتالىشىمىز كېرەك. ھازىرغىچە بۇلار پەقەت قىممەت قارىشى، ئەخلاقىي پىرىنسىپى تۈپەيلىدىنلا بىزنىڭكى ئىنسان ھەقلىرىمىزنى قوللاپ كەلدى. مەسىلەن، ئىنسان ھەقلىرى خەلقئارادا مۇنداق، مۇنداق، ئۇنى دېسەڭ بولمايدۇ، بۇنى دېسەڭ بولمايدۇ. ئەمما بىز مۇستەقىللىقىمىزنىڭمۇ دۆلەتلەرنىڭ مەنپەئەتى ئۈچۈن، بىزنى قوللىماقچى بولغان كۈچنىڭ مەنپەئەتىگە جېئوستراتېگىك جەھەتتىن، جېئوپولىتىكا جەھەتتىن ياكى بايلىقىمىز جەھەتتىن ياكى باشقا جەھەتلەردىن قانداق بىر پايدىسى ياكى مەنپەئەتى بولىدىغىنىنى، بىز مۇستەقىل بولساق دۇنياغا قانداق پايدىسى بولىدىغىنىنى ياخشى ئاڭلىتىپ لوببىچىلىق قىلالىساق، ئۇ ۋاقتىدا بۇ يەنە دۆلەتلەر قوللايدۇ، تاشقى كۈچلەر. ئۇنىڭدىن كېيىن ئۈچىنچى سەۋەب يەنە شۇ، يەنە قايتىلايمەن، شۇ دۆلەتلەر ئۆزى ۋەزىيەت توغرا كېلىپ، خەلقئارادا، ئەمدى بىزنىڭ لوببىچىلىقىمىزدىن باشقا، شۇ دۆلەتلەر ئۆزى بۇ يەر شەرقىي تۈركىستان مۇستەقىل بولمىسا، مېنىڭ خەۋپسىزلىكىم مانداق تەھدىتكە ئۇچرايدىكەن دېگەن بىر خەۋپسىزلىكنى، مېنىڭ مەنپەئەتىم، دۇنيادىكى مەنپەئەتىم مانداق تەھدىتكە ئۇچرايدىكەن دېگەن بىر نېمىنى ھېس قىلغان ۋاقتىدا، شۇنىڭغا تاقالغان، شۇنداق بولۇپ قالغان ۋاقتىدا ۋەزىيەت، ئۇنىڭدىن كېيىن قوللايدۇ. مەسىلەن، دۇنيادىكى ھازىرغىچە ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدىن كېيىن 80دىن ئارتۇق دۆلەت مۇستەقىل بولدى. مۇشۇلارنىڭكى كۆپىنچىسىنى شۇ تاشقى كۈچلەر ئۆزىنىڭ ۋەزىيىتىگە توغرا كېلىپ قالغان ياكى لوببىچىلىق قىلغان ئىدېئولوگىيە جەھەتتىكى سەۋەبلەر، ئاشۇنداق سەۋەبلەردىن قوللاش ئارقىلىق مۇستەقىل بولدى. بۇلارنىڭ نۇرغۇنى شۇ بەزىلىرىنى ئەمدى مۇنداق سوۋېت ئۆزى تاشلىۋەتكەن ياكى باشقا مالايسىيا، سىنگاپورنى بۆلۈپ چىقىرىۋەتكەندەك مۇنداق ئىشلار بولغان بىلەن، جىقى شۇ يەنىلا تاشقى كۈچلەرنىڭ ياردەم قىلىشى بىلەن بولدى. چۈنكى بەرىبىر بېسىۋالغان دۆلەت كۈچلۈك بولىدۇ، ئۇنىڭغا قارشى تۇرۇۋاتقانلار ئاجىز بولىدۇ، ئۆزى يالغۇز ئۆزى مۇستەقىل بولالمايدۇ ئەمەسمۇ؟ شۇنىڭغا يەنىلا ھېلىقى باشقىلارنىڭ، دۇنيانىڭ، ۋەزىيەتنىڭ ياردىمىگە ئېھتىياجىمىز بولىدۇ. مۇشۇ ھەممە نەرسە پىشىپ يېتىلگەن ۋاقتىدا بۇ ئېنىقلا تاشقى كۈچلەر قوللايدۇ مۇستەقىللىقىمىزنى. چوقۇم بۇ دۆلەتلەر بىزنىڭ مۇستەقىللىقىمىزنى قوللىمايدىكەن، ئا نەرسىگە تاقىشىپ قالىدىكەن، ما نەرسىگە تاقىشىپ قالىدىكەن دېگەن نەرسىلەر كوندىشنال، يەنى شەرتلىك ئۆزگىرىدىغان نەرسىلەرچۇ. ئۇنداق بولسا بىر نۇقتا كەم قالغاندەك قىلدى، رۇقىيە تۇردۇش خانىم. تاشقى كۈچلەرنىڭ شەرقىي تۈركىستان مۇستەقىللىقىنى قوللىشى خەلقئارالىق قانۇنغا ياكى بولمىسا ئۆزىنىڭ دۆلەتلىرىنىڭ قانۇنىغا خىلاپمۇ؟ مۇشۇ توغرىلىق بىر سۆزلەپ بەرگەن بولسىڭىز. ئوكەي، شۇ خەلقئارالىق قانۇنلارغا قوللىشى ئۈچۈن چوقۇم خەلقئارالىق قانۇنلارغىمۇ چۈشۈش كېرەك. ئۇ دېگەنلىك شۇ دۆلەتنىڭ قولىغا بىر كوزا چىقىشى كېرەك بىزنى قوللاش ئۈچۈنچۇ. سەن خەلقئارالىق، قارشى تەرەپكە خەلقئارالىق قانۇندا ماندا دېگەن دەپ بىر، بىز چوقۇم خەلقئارالىق قانۇن بۇ، مۇشۇ قانۇندا مۇشۇنداق يېزىلغانلىقى ئۈچۈنلا بۇ ئىشلەيدۇ، ب د ت نىڭ پۈتۈن قانۇنلىرى ئىشلەپ كېتىدۇ دېگەنلىك ئەمەس. ئەمما بۇ ب د ت نىڭ قانۇنلىرىنى دۆلەتلەر كوزا قىلىپمۇ ئىشلىتىدۇ، ئۆزىنىڭ مەنپەئەتى ئۈچۈن ئىشلىتىدۇ. شۇڭا مۇشۇ قانۇنلارغا چۈشۈشى كېرەكچۇ. ئۇنىڭ ئۈستىگە بىزنىڭكى ھازىر تاشقى كۈچلەرنىڭ بىزنىڭ مۇستەقىللىقىمىزنى چوقۇم قوللايدۇ دېيىشىمىزدىكى سەۋەب، بىزنىڭ مۇستەقىللىقىمىز خەلقئارا قانۇنلارغا شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىل بولۇشى پۈتۈنلەي چۈشىدۇ. نېمىشقا دېگەندە، ئېكستېرنال، يەنى تاشقى جەھەتتىن مۇستەقىل بولۇش، ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەپ مۇستەقىل بولۇش، يەنى ئىچكى جەھەتتىن ئەمەس، تاشقى جەھەتتىن ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەش دېگەن شۇ مۇستەقىللىق دېگەن گەپ. شۇنداق بولۇش دېگەن چوقۇم بۇ مۇستەملىكە قىلىنغان دۆلەتلەرگە قارىتىلغان. شەرقىي تۈركىستان مۇستەملىكە قىلىنغان بىر دۆلەت، بىر خەلقتە ھەم دۆلەت. ئۇندىن كېيىن بۇنداق بولغانلىقى ئۈچۈن بۇ خەلقئارا قانۇندا خىتاي ئۆزىنىڭكى، ماۋۇ خەلقئارا قانۇندا يەنە بىر قانۇن بار ئەمەسمۇ؟ ئادەتتە دۆلەتلەر شۇ بىز بىرەر خەلقنىڭ مۇستەقىل بولماقچى بولغىنىنى قوللىساق، ئۇلار دەرھال مېنىڭ زېمىن پۈتۈنلۈكۈمگە دەخلى-تەرۇز يەتكۈزدۈڭ دېگەن نەرسىنى كۆتۈرۈپ چىقىپ ئالدىمنى توسايدۇ دەپ قورقۇپ قىلمايدۇچۇ بۇنى، دەپ شۇنىڭ باش ئاغرىقى بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن باشقا كۈچلەرنى ئۇنداق دېسە، سەن مېنىڭ زېمىن پۈتۈنلۈكۈمگە تەسىر يەتكۈزسەڭ، مەنمۇ سېنىڭ زېمىن پۈتۈنلۈكۈڭگە تەسىر يەتكۈزىمەن، ساڭا، سېنىڭ دۆلىتىڭدىكى مۇستەقىل بولىمىز ياكى ئۇ بولىمىز، بۇ بولىمىز دېگەن كۈچلەرنى قوللايمەن دەپ خىتاي مۇنداق قىلىدۇ ئەمەسمۇ؟ مەسىلەن، خىتاينى ئالساقچۇ. مەسىلەن، تۈركىيەگە كۈردلارنى كۆتۈرۈپ چىقىدىچۇ خىتاي. مەنمۇ كۈردلارنى قوللايمەن دېسە دەپ. ئامېرىكا ياكى كانادا باشقا دۆلەتلەر نە زامان، قاچان شەرقىي تۈركىستان، مەسىلەن، دېيەلمەيدۇ. مەن بەزى سىياسەتچىلەر بىلەنمۇ كۆرۈشكەن. ئۇلارنىڭ دېيەلمەسلىكىگە سەۋەب، ۋاي، بىز ئۇنداق دېسەك، سەن ھېلىقى بۆلگۈنچىلەرنى قوللاۋېتىپسەن دەيدۇ. دۆلەت پۈتۈنلۈكىمىزگە، خەلقئارا قانۇندىكى دۆلەت پۈتۈنلۈكىمىزگە دەخلى-تەرۇز يەتكۈزدۈڭ دەيدۇ، دەيدۇ. شۇڭا بىز قانۇنىي ئاساسىمىزنى ئېنىق قىلىپ، ھەممە سىياسەتچى، ھەممە دۆلەتنىڭ ئادىمى بىزنىڭ قانۇنىي ئاساسلىرىمىزنى قولىدا كۆتۈرۈپ يۈرمەيدۇ. بۇ ماندا بولغان خەلق دەپ بىزنىڭ ئىشىمىزنى ئۇلار قىلمايدۇ. بىز ئۆزىمىزنىڭ ئىشىنى ئۆزىمىز قىلىشىمىز كېرەك. ئۇلارنىڭ قولىغا قانۇنىي ئاساسلارنى بىز تەييارلاپ، بىز ئەۋەتىپ، لوببىچىلىقنى مەن بايا دېگەن ياخشى قىلىشىمىز كېرەك. يەنى شەرقىي تۈركىستاننىڭ ئۇنداق خىتاي دېگەندەك، مەسىلەن، خىتاي ئۇلارغا ئاشتا ئاڭلىتىدۇ-دە، بۇلار ھېچقاچان مۇستەقىل بولمىغان، بۇ خىتاينىڭ ئايرىلماس بىر قىسمى، ئەزەلدىن خىتاينىڭ بىر پارچىسى دەپ شۇنداق ئاڭلىتىدۇ. شۇڭا بىزمۇ ئۇنىڭغا قارشى ھېچقاچان بىز خىتاينىڭ بىر قىسمى بولمىغانلىقىمىز، تارىخىي ۋە قانۇنىي جەھەتلەردىن خىتاينىڭ بىزگە تاجاۋۇز قىلىپ كىرىۋالغانلىقىنى ئېنىق ئاڭلىتىشىمىز كېرەك. بۇنداق بولمىغان ئەھۋال ئاستىدا بۇ يەر، مەسىلەن، باشقا دۆلەتلەر بىزنى مۇستەقىل بولسۇن دەپ مۇستەقىللىقىمىزنى قوللىسا، ئۇ نېمە چىقىپ، خىتاي چىقىپ، مېنىڭ دۆلەت پۈتۈنلۈكۈمگە تەسىر يەتكۈزدى بۇلار دەپ تۇرۇۋالىدۇ. ئەمدى دۆلەت پۈتۈنلۈكىمگە تەسىر يەتكۈزدى دېسە، بىز قوپۇپ سېنىڭ دۆلەت پۈتۈنلۈكۈڭگە تەسىر يەتكۈزمىدۇق. بۇ يەر، چۈنكى بىز سېنىڭ زېمىنىڭدىن ئايرىلىپ چىقىمىز دەۋاتمايمىز، سەن بىزگە كىرىۋالغان، بىز ساڭا كىرىۋالمىدۇق. يەنى بۇ سەن قوراللىق تاجاۋۇز قىلىپ كىرگەن دەپ، بۇلارنىڭ قوراللىق تاجاۋۇز قىلىپ كىرگەن مۇستەملىكە بولغان بىر خەلق ئىكەنلىكىمىزنى ئىسپاتلىشىمىز كېرەك. ئەمدى ھازىر بىز قىرغىنچىلىققا ئۇچراۋاتىمىز. ئادەتتە خەلقئارا قانۇندا قىرغىنچىلىققا ئۇچرىغان خەلقلەر چوقۇم مۇستەقىل بولۇشى كېرەك دېگەن ئېنىق بىر قانۇن يوق. ئېنىق يېزىلغاندا، لېكىن نۇرغۇن قانۇنلار مۇشۇ تاشقى جەھەتتىن بولامدۇ، ئىچكى جەھەتتىن بولامدۇ، ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەش توغرىسىدا يېزىلغان قانۇنلارنىڭ كۆپىنچىسى جېنوسايد كونۋېنشن، يەنى قىرغىنچىلىق قانۇنىغا باغلىنىدۇ. نېمىشقا دېسە، چۈنكى قىرغىنچىلىق خەۋپسىزلىكنى كەلتۈرۈپ چىقىرىدۇ ئىنسانىيەتكە بولغان. بۇ ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەش قانۇنلىرىنىڭ كۆپىنچىسىمۇ شۇ خەۋپسىزلىك، تىنچلىقنى ئورنىتىش ئۈچۈن مەيدانغا كەلگەن، شۇڭا باغلىنىدۇ. لېكىن ئېنىق قىلىپ چوقۇم مۇستەقىل بولسۇن، قىرغىنچىلىق بولاۋاتسا دېمىگەن، ئەمما بۇ خەلق قوغدىنىلىشى كېرەك دېگەن، شۇڭا ھېلىقى دۆلەتلەرنى قوغداش قانۇنلىرى بويىچە قىرغىنچىلىق بولاۋاتقاندا چوقۇم تىنچلىق قىسىملىرى كىرىشى كېرەك، نېمىگە، شۇ قىرغىنچىلىق بولاۋاتقان يەرگە. ئەمما بىزنىڭكىگە ئۇ خىتاينىڭكى، خىتاي قىلىۋاتقاندىكىن بىزگە قىرغىنچىلىقنى، بىزنىڭكىگە ئۇنداق قىرغىنچىلىق بولاۋېتىپتۇ دەپلا تىنچلىق قىسىملىرىنىڭ كىرىپ، تىنچلىق قىسىملىرى ئادەتتە كىرسە بۇلار مۇستەقىل بولسۇن دەپ كىرمەيدۇ. ئاشۇ قىرغىنچىلىققا ئۇچراۋاتقان خەلقنى قوغداش ئەشەدىچۇ. بىر بىتەرەپ رايون تۇرغۇزۇش ئۈچۈن كىرىدۇ. ئەمدى بىزگە ئۇنداقمۇ كىرىشى بەك تەس، چۈنكى ئۇنداق كىرىشى ئۈچۈن چوقۇم ئاۋۇ بەش دۆلەتنىڭ خەۋپسىزلىكىدىن تىنچلىق قىسىملىرى كىرسۇن دەپ قارار چىقىشى كېرەك. ئەمما بىزگە خىتاينىڭ ۋېتو پاۋېرى بولغاچقا، بەش دۆلەتنىڭ ئىچىدە خىتاي بار بولغاچقا، ئۇنى كىرگۈزمەيدۇ، ئۇنداق قارارنى چىقارغۇزمايدۇ. شۇڭا تىنچلىق قىسىملىرىنىڭ كىرىشىمۇ بەك تەس. كوسوۋوغىمۇ كىرەلمىگەن، مەسىلەن. كوسوۋوغا نېتو كىرگەنغۇ، كىرەلمىگەنتى بۇ ئۇنداق يۇئېننىڭ، BDTنىڭ تىنچلىق قىسىملىرى. ئەمما كوسوۋونىڭ ئەھۋالىدىمۇ نېمە، بۇ سىبىرىيە قوپۇپ، دۆلەت پۈتۈنلۈكۈمگە تەسىر يەتكۈزدۈڭ، نېمە، سايبېرىيە بارغۇ، دۆلەت پۈتۈنلۈكىمىزگە تەسىر يەتكۈزدۈڭ، بۇلار مۇستەقىل بولسا بولمايدۇ، دەپ تۇرۇۋالسا، ئۇ ئاقمىغان. نېمىشقا دېسە، سەن بۇلارنى مۇستەملىكە قىلىۋالغان، يەنى سېنىڭ دۆلىتىڭنىڭ ئىچىدىكى بىر خەلق ئەمەس بۇ، بۇرۇنقى يۇگوسلاۋىيەنىڭ ئىچىدىكى خەلقتى. يۇگوسلاۋىيە پارچىلىنىپ كەتتى. ئۇ يەردە يۇگوسلاۋىيەنىڭ دۆلەت پۈتۈنلۈكىگە تەسىر يەتكۈزدۇق دېگەن بىر نەرسە چىقمايدۇ دېدى. شۇنىڭ بىلەن ئۇ نېمىگە، كوسوۋو مۇستەقىل بولۇپ قالدى. يەنى دېمەكچى بولغىنىم، بۇ يەردە بىر قىسىملارنىڭ كىرىشى بىلەنلا بىر خەلق مۇستەقىل قىلىۋەتمەيدۇ ئۇ يەرگە كىرىپلا. ئۇ يەنە دىپلوماتىك مۇناسىۋەتلەر بىلەن يەنە بىر مۇنچە بۇ خەق مۇستەقىل بولۇشى كېرەكمۇ، بولماسلىقى كېرەكمۇ دەپ نۇرغۇن پروسېس، يەنى جەريانلار كېتىدۇ ئۇنىڭغا. شۇنىڭغا بىزنىڭكى ھازىر بۇ يەردە مۇشۇ قانۇنىي جەھەتتىن ئېلىپ ئېيتساق، شەرقىي تۈركىستان تولۇق چۈشىدۇ. قانۇنىي ئاساسىمىز بار، تارىخىي ئاساسىمىز بار. چۈنكى خىتاي بىزنى مۇستەملىكە قىلىپ كىرىۋالغىنىنى ئىسپاتلىيالايمىز، قوراللىق كۈچ بىلەن كىرگىنىدە خىتاينىڭكى. ئۇنىڭدىن كېيىن بۇ خۇددى، مەسىلەن، مەن مىسال ئېلىپ بەرسەم، باشقا، مەسىلەن، ۋېستېرن ساھارا دېگەندەك دۆلەتلەر بارغۇ، ھازىر 20 پىرسېنتنى بولسىمۇ ئۆزىنىڭ تۇپرىقىنىڭ ئۆزى باشقۇرىدۇ، موروككودىن مۇستەقىل بولىمەن دېگەنچۇ. ئۇنىڭ كېيىن ئاشۇمۇ مەسىلەنگە بۇرۇن بىر بىزدەك ئۇنداق ھېلىقى ئۇ يەر ئىسپانىيە چىقىپ كەتكەندىن كېيىن مۇستەقىل بولىمەن دېسە، موروككو مېنىڭ يېرىمتى دەپ تۇرۇۋېلىپ ئۇلار نېمە تالىشىۋاتىدىغۇ. ئۇلار بىر دۆلەت بولۇپ باقمىغان بىزدەك. چۇ، ھېلىقى ئۇ يەردە قەبىلىلەر ياشىغان. ئەمما ئۇلارنىڭ بىر سىستېمىسى بوپتىكەن. چوقۇم ھېلىقى نېيشن ستېيت بولمىغان تەقدىردىمۇ بۇ يەردە ئۆزىنى ئۆزى ئىدارە قىلىپ ياشىغان بىر خەلق بولغان. ئىسپانىيە كىرىشتىن بۇرۇن بۇلار ئۆزىنى ئۆزى ئىدارە قىلاتتى. ئىسپانىيە چىقىپ كەتكەندىن كېيىن مۇستەقىل بولۇش كېرەك دېدى. چۈنكى ئىسپانىيە مەن چىقىپ كەتتىم، مۇستەقىل بولسا بولىدۇ دەپ بۇلار تەرەپتە تۇردىچۇ، چىقىپ كەتكەن ئىسپانىيە. مانجۇ ھېچقاچان خىتايغا، ئىسپانىيەمۇ ئۇنى موروككوغا بېرىۋەتمىگەن. شۇڭا ب د ت دىن بۇ ھېلىقى ۋېستېرن ساھارا، غەربىي ساھارا مۇستەقىل بولسا بولىدۇ دېگەن قارار چىقتىچۇ. ئاشتا چىقتى، 40تىن ئارتۇق دۆلەت ئېتىراپ قىلدى. ھەتتا ئۇلار ئاشۇ مۇستەملىكە بولغىنىنى تارىخىي جەھەتتىن ئۇنداق ئېنىق ئىسپاتلىيالمايدىغان تۇرۇپ، يەنى ھېلىقى بىر نېيشن ستېيت دۆلەت قۇرغان بىر خەلقلىقىنى، ئەمما ئۆزىنى ئۆزى ئىدارە قىلىدىغان خەلقتە، باشقىلارنىڭ قولىدىكى ئەمەس. ئاشتا تۇرۇپ ئاشۇلار مۇستەقىل بولدى. مۇستەقىل ئەمەس، 20 پىرسەنت بولسىمۇ ئۆزىنىڭ يېرىنى ئۆزى نېمە قىلىۋاتىدۇ ھازىر. ئۇنىڭ كېيىن بۇنىڭغا بىزنىڭكى خىتايغا قارىساق، خىتايغا بۇ مانجۇ بىر خىتايغا سېنىڭ بولسۇن دەپ قوش قوللاپ بىزنى بېرىۋەتكەن بىر مانداتورىي بىر نەرسە يوق، مانجۇ ئىمپېرىيەسى چىقىپ كەتكەن ۋاقتىدا. خۇددى ئىسپانىيە موروككوغا بېرىۋەتمىگەندەكلا، مانجۇمۇ بىزنى ئۇ ھازىرقى كوممۇنىست خىتايغا ئۆتكۈزۈپ بەرمىگەن. ئۇنىڭ ئۈستىگە بۇ كوممۇنىست خىتاي كىرىشتىن بۇرۇن ئۇ يەردە بىز ئۆزىمىزنىڭ يېرىنى ئۆزىمىز ئىدارە قىلىۋاتقان بىر يېرىمىدىن كۆپرەك يەرنى مۇستەقىل قىلىپ بولغان بىر خەلقتۇق، نېيشن ستېيت قىلىپ بىر دۆلەت قۇرۇپ بولغانچۇ. شۇنىڭغا بىز ھېلىقى تارىخىي جەھەتتىن يېقىن تارىختىكى ئىش بىزنىڭكى. ئۇنىڭ ئۈستىگە بۇ ھېلىقى دېكولونىزېيشن، يەنى ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدىن كېيىن پۈتۈن مۇستەملىكە قىلغانلار ئۆزى مۇستەملىكە قىلغان يەردىن چىقىپ بارغان بىر ۋاقىتتا خىتاي كىرىپ بىزنى مۇستەملىكە قىلىۋاتىدۇ. ئەمدى دۇنيادا مۇستەملىكە تۈگىسۇن دېگەن ۋاقتىدا بىز تەتۈرلۈكنى جاھاننىڭ بىز مۇستەملىكە بولغان خەلقتە. شۇنىڭغا بۇ نەرسىلەر ناھايىتى ئېنىق ئوتتۇرىدا تۇرۇپتۇ. بۇ خەلقئارا قانۇن جەھەتتىنمۇ خىتاي نېمە قىلالمايدۇ، مەسىلەنچۇ، ماۋۇ بىز چوقۇم ئۇ تاشقى كۈچلەر بىزنىڭ نېمىمىزگە قولىغا بىر كوز بېرەلەيمىز، يەنى شەرقىي تۈركىستان قانۇنىي جەھەتتىن ئاساسى بار، تارىخىي جەھەتتىن ئاساسى بار، مۇستەقىل بولسۇن، مۇستەقىللىقىمىزنى نېمىشقا قوللىمايسەن دېگەن بىر ئاساسنى بېرەلەيمىز. شۇنىڭغا تاشقى كۈچلەر تارىخىي جەھەتتىنمۇ بىزنى قوللايدۇ. ئېرىترېيەمۇ شۇنداق بولغان، مەسىلەن. ئۆتكەن قېتىملىق نېمىدە ئىككىمىزنىڭ زىيارىتىدىمۇ دەل مۇشۇ توغرۇلۇق سىز ئېنىق يېشىپ بەرگەنكەنسىز، ئويلاپ باقسام. ئۇنداق بولسا سىزنىڭ ھازىر بەرگەن جاۋابىڭىزدا مۇنداق بىر مۇھىم نۇقتا چىقتىچۇ. خىتاي بىزنىڭ شەرقىي تۈركىستان مۇستەقىللىقىنى ھەم ھازىر بىزگە قارىتىۋاتقان ئىرقىي قىرغىنچىلىقىنى ئۆزىنىڭ ئىچكى ئىشى شەكلىدە كۆرسىتىپ، بىزنىڭ مۇستەقىللىق يولىمىزغا توسالغۇ بولىدىغان بەزەن تاشلارنى تىكلەپ قويغاندەك، توسالغۇلارنى تىكلەپ قويغاندەك ھالەت شەكىللىنىپتۇ. ئۇنداق بولسا خىتاينىڭ ئىچكى ئىشى بىلەن مۇستەملىكىدە قالغان خەلقلەرنىڭكى، مەسىلەن، شەرقىي تۈركىستانلىقلارنىڭ مۇستەقىللىقى ئۈچۈن كۈرەش قىلىشىنىڭ پەرقىنىمۇ مىساللار ئارقىلىق چۈشەندۈرۈپ بەرگەن بولسىڭىز. ئىككىسى بىر ئىشمۇ؟ مەسىلەن، ھازىر بىزنىڭكى مۇستەقىللىقىمىزنى قولغا كەلتۈرىمىز دەۋاتقىنىنى خىتاي ئىچكى ئىشقا كۆرسىتىش ئارقىلىق خەلقئارانى بېسىۋاتىدۇ. مەسىلەن، نۇرغۇن دۆلەتلەر مۇستەقىللىقىمىزنى قوللايمىز دېسىمۇ، ئەمما خىتاي مېنىڭ ئىچكى ئىشىمغا ئارىلاشمايسەن دېگەنلىكى ئۈچۈن، خەلقئارالىق جەمئىيەت دەيمىز، دۆلەتلەر توختاپ قالىۋاتىدۇ مۇستەقىللىقىمىزنى قوللاشتا. ئېغىز يېپىلىپ قالدى. يەنى سىز بىر ئۆتەپ كەتتىڭىز. بايا دېدىم، مۇستەقىللىقىمىزنى قوغدىشىمىزنىڭكى پەرقى نېمە؟ بىز ئىچكى ئىشىگە ھەئە. نېمە بىلەن پەرقى؟ ئاۋازىڭىز. مۇستەقىللىقىمىزنى قوللىشىمىز، ئۆزىمىزنىڭ مۇستەقىللىقىغا ئېرىشىمىز دەپ كۈرەش قىلىشىمىز خىتاينىڭ ئىچكى ئىشىگە كىرەمدۇ؟ يا، ئەلۋەتتە كىرمەيدۇ، بايامۇ دېدىم. شۇنىڭ ئۈچۈن بىز تاشقى دۆلەتلەر ئۆزىنىڭ مەنپەئەتىگە توغرا كېلىپ، بىزنىڭ مۇستەقىللىقىمىزنى قوللايمەن دېگەن ئەھۋال ئاستىدىمۇ، ئۇلارنىڭ قولىغا بىزنىڭ تارىخىي ئاساسىمىزنىڭ، يەنى بىزنىڭ مۇستەملىكە بولغان خەلق، خىتاينىڭ بىر قىسمى ئەمەس، بىز خىتايدىن پارچىلىنىپ چىقىۋاتمايمىز، خىتاي بىزگە كىرىۋالغان، بىز خىتايغا كىرىۋالمىدۇق. مانا، مانا تارىخىي پاكىتلار. مانا، يەنى دۇنيا، پۈتۈن دۇنيادا مۇستەملىكىدىن قۇتۇلۇۋاتقان ۋاقىتتا خىتاي بىزنى مۇستەملىكە قىلىۋالغان، بىز بىر قىسىم ئەمەس دېگەن تارىخىي پاكىتلارنى، قانۇنىي ئاساسلارنى خىتاينىڭ ئالدىغا قويالىشىمىز كېرەك. يەنى بۇ دېگەنلىك بىزنىڭ مۇشۇ مۇستەقىل بولۇش داۋالىرىمىزنى مەشرۇلاشتۇرۇش خەلقئارادا. يەنى مەشرۇلاشتۇرۇش دېگەن دۆلەتلەرنىڭ، باشقا دۆلەتلەرنىڭ بىزنى خىتاينىڭ، خىتايمۇ كولونىيالىزم قىلىۋاتىدۇ، يەنى شەرقىي تۈركىستاننى بېسىۋالغان. بۇ شەرقىي تۈركىستان خىتاينىڭ بىر قىسمى ئەمەس دەپ، ھازىر خىتاي نەگە بارسا One China Policy دەپ بىزنى ئەزەلدىن ئايرىلماس بىر قىسمى دەپ چىڭ تۇرۇۋېلىشىدىكى سەۋەبمۇ شۇ. بىرەر دۆلەت چىقىپ بۇلارنىڭ مۇستەقىللىقىنى قوللاپ كەتمىسۇن. شۇڭا مەن دۇنيادا شەرقىي تۈركىستان، يەنى شىنجاڭ جۇڭگونىڭ ئايرىلماس بىر قىسمى دېگەن نەرسىنى تامغا قىلىپ ئۇرۇۋېتىمەن دېمەكچى. شۇڭا بىز ئاشۇ تامغىنى يوق قىلىشىمىز كېرەك. خىتاي ئۇنى مەشرۇلاشتۇرۇۋاتىدۇ دۇنيادا. بىز شەرقىي تۈركىستان خىتاينىڭ بىر قىسمى ئەمەس دېگەننى مەشرۇلاشتۇرۇشىمىز كېرەك بۇندىن كېيىن. شۇ ھازىر قاراپ باقساق، بىزنىڭ داۋايىمىز دەل ئەكسى بولۇۋاتىدۇچۇ. شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىللىقىنى مەشرۇلاشتۇرۇشتا يوق، بەلكى بىزنى ھازىر، مەسىلەن، ئۇيغۇر ماينورىتى، ئاز سانلىق بىر مىللەت ياكى بولمىسا ئىندىجېنس خەلق دەپ خىتاينىڭ ئىچكى ئىشىدەك كۆرسىتىشكە تىرىشىۋاتقان بىر شەكىلدىكى داۋا يۆنىلىشىنى كۆرۈۋاتقان بولۇۋاتىمىز. شۇ توغرىلىق ئازراق بىر مىسال ئېلىپ، شۇنىڭ بىزگە ئەپ كېلىدىغان زىيىنىنى، ئەمدى بىز شەرقىي تۈركىستان مۇستەقىللىقىنى قولغا كەلتۈرۈش جەريانىدا مەشرۇلۇقىمىزنى قانداق تىكلىشىمىز كېرەكلىكىنى، خەلق بۇنىڭغا قانداق ھەرىكەت قوللىنىشى كېرەكلىكى توغرىلىق بىر سۆزلەپ بەرگەن بولسىڭىز. ئەگەر بىز مۇشۇنداق، بىز ئۆزىمىزنىڭكى مۇستەقىللىق داۋاسىنى ئېنىق ئوتتۇرىغا قويۇپ، خىتاي بىزنى بىر ئاز سانلىق مىللەت، بىزنىڭ ئىچكى ئىشىمىز دەۋاتقان ۋاقىت دەپ مەشرۇلاشتۇرۇۋەتكەندە، خىتاينىڭ ئاغزى بويىچە پۈتۈن دۇنيا بۇنىڭغا ئەگىشىپ، بىزنى شىنجاڭ دەپ ئاتاپ، شەرقىي تۈركىستاننى شۇ شەرقىي تۈركىستان دەپ ئىسمىمىزنى ئاتىغىنى ئۇنىماي، ھەتتا خىتاينىڭ بىر ئۆلكىسى دەپ، ئۇ يەردە ئاز سانلىق مىللەت دەپ، خىتايدىكى ئۇيغۇرلار، خىتايدىكى مۇسۇلمانلار ياكى خىتاينىڭ ئۇيغۇر رايونى دەيدىغان مۇنداق قىلسا، ماۋۇ كىملىك بېشىمىزغا تامغا بولۇپ ئۇرۇلۇپ كېتىدۇ. خىتاي بىزگە چاپلاۋاتقان كىملىك بۇچۇ. بۇنى پۈتۈن خەلقئارا دۇنيا بۇنىڭغا ئەگىشىپ مېڭىۋاتىدۇ. بىز خەلقئارا دۇنياغا بىزمۇ ئۆزىمىزنىڭ لوببىچىلىقىنى قىلىشىمىز كېرەك. خىتاينىڭ ما نەرسىسىنى، خىتاي بۇنى مەشرۇلاشتۇرۇۋەتتىچۇ ھازىر پۈتۈن دۇنيادا ئوفىشال قىلىپ. چۈنكى سەن خىتاينىڭ ھازىر ئۇنداق دېسە، سەن راست خىتاينىڭ بىر ئۆلكىسىغۇ دەيدۇ. يا مەن ئۆزۈم خالاپ ئۆلكىسى بولدۇممۇ؟ مېنى بېسىۋالغان تۇرسا. سېنىڭ قانۇنۇڭدا بۇ مۇستەملىكە يوقالسۇن دەۋاتقان ۋاقىتتا بىزنى مۇستەملىكە قىلغان تۇرسا، بۇ خىتاي دېگەنلىكى ئۈچۈنلا ئۇنىڭ دېگىنى بولامدۇ؟ مېنىڭ ھەققىم قەيەردە قالدى دېيىشىمىز كېرەك دەپ، بىزمۇ ئۆزىمىزنىڭكى چوقۇم مۇشۇ مۇستەقىل بولمىساق بولمايدۇ، مۇستەقىللىقتىن باشقا تاللاش يولىمىز يوق، ئۇنىڭ ئۈستىگە خىتاي قىرغىنچىلىق قىلىۋاتقاندىكىن. ئۇنىڭدىن كېيىن بۇ يەردە بىز مۇستەقىللىق بىزنىڭكى قانۇنىي ھوقۇقىمىز، تارىخىي ھوقۇقىمىز، بىزنىڭكى ئىگىلىك ھوقۇقىمىز بۇ دېگەن نەرسىنى بىزمۇ مەشرۇلاشتۇرۇشىمىز كېرەك. ئەگەر مەشرۇلاشتۇرماي ئاشتا كېتىۋەرسە، بىز ھەرگىزمۇ مۇستەقىل بولالمايمىز. ھەتتا خىتاي بىزگە ئاپتونومىيەنى بەرگەن تەقدىردىمۇ، ئاپتونومىيە بەرمەيدىغۇ خىتاي، چۈنكى خىتاي بىر دېموكراتىك دۆلەت ئەمەس. ئۇ ئاپتونومىيە بېرىش ئۈچۈن بىزنىڭكى سىياسىي ھوقۇقلىرىمىزنى بېرەلىشى كېرەك. بىزنىڭكى بېلەت تاشلايدىغان، خىتاينىڭ ئاشۇ چوڭ سىياسىتىگە ئارىلىشالايدىغان ھوقۇقلىرىمىزنى بېرەلىشى كېرەك. خىتايدا پەقەت بىرلا كوممۇنىستىك پارتىيىسى بار، بىر ئاۋتوكراتىك دۆلەت. بۇنداق بولغانلىقى ئۈچۈن ئۇنداق ئاپتونومىيە ھوقۇقلىرىنى بېرەلمەيدۇ خىتايچۇ. ئۇنداق بولۇش ئۈچۈن خىتاي دېموكراتىيەگە كىرىشى كېرەك. سىستېمىسى پۈتۈنلەي ئۆزگىرىشى كېرەك. ئۇ ئۆزگەرمىگەن ھازىرقى بىر پارتىيىلىك سىستېمىدە بىزگە سىياسىي ھوقۇق بېرەلمەيدۇ ئۇ يەردە. ئۆزىمىزگە ئۆزىمىز بېلەت تاشلاپ، مەسىلەنگە بىر چوڭراق ئاپتونومىيە ئالىدىغانچۇ، ئۇ مۇمكىن ئەمەس. پۈتۈن سىستېمىسى ئۆزگەرسە بولىدۇ ئۇنى بېرىش ئۈچۈن. شۇڭا ئاپتونومىيەنى بېرەلمەيدۇ. ئەمما خىتاي دېموكراتىيەگە كىرىپ، كىردى دەيلى. بىز ئاپتونومىيەنى ئالدۇق، ئاپتونومىيە ھوقۇقىنى بەردى دەيلى. ئاپتونومىيە ھوقۇقىنى بېرىمەن. ئانىڭدىن كېيىن ئاستا-ئاستا سېنىڭ ئاپتونومىيە ھوقۇقۇڭ بولغاندىن كېيىن، بىز شۇ ھوقۇقنى ئېلىپ، كۈچلىنىپ مۇستەقىل بولىمىز دەيدىغانلار بار. كۈچلىنىپ مۇستەقىل بولىمىز دېگەندىمۇ، ئۇمۇ بىزگە تەس توختايدۇ. چۈنكى ئۇ ۋاقتىدا خىتاي دەيدىكى، دۇنيامۇ دەيدۇ، بىزنى باشقا دۇنيانىڭ قوللىشىنىمۇ تەس قولغا كەلتۈرىمىز. بۇ سىلەرنى قىرمىسا، ئۆلتۈرمىسە، ھوقۇقۇڭلارنى بەرگەن تۇرسا، بىكاردىن زېمىننى بۆلىمىز دەپ نېمىگە ئۇرۇشىسىلەر، خىتاي بەرمەيمەن، ئۇنداق قىلسام ئۇرۇشىمەن دەيدىغان تۇرسا، دەپ، بىز قوللىمايمىز. سىلەر شۇ نېمىنىڭ بىر نېيشىنى بولۇپ، ھوقۇقتا باراۋەر بولغاندىكىن ياشاۋەرمەمسىلەر دەيدىچۇ. مەسىلەن، ماۋۇ بىزنىڭ ما كۆبەكلا ماشتا. كۆبەكنىڭكىنىمۇ نېيشن دېگەن، يەنى شۇ دۆلەتكە مەنسۇپ نېيشن، خەلق دېگەن باشقا نەرسە. ئۇ يەردىكى ھېلىقى people، باشقا بىر مۇنداق ئېتنىك خەلقلەر دېگەن باشقا نەرسىچۇ ئىككىسىنى. كۋېبېكنىڭ مەسىلىسىدە كۋېبېكنىڭ تىلى، مەسىلەن، فرانسۇزچە گەپ قىلىدۇ، ئانىكى مىللىتى فرانسۇز، باشقا نېمىسىگە ئوخشىمايمىز، شۇڭا بىز مۇستەقىل بولۇشىمىز كېرەك دېگەن بولسىمۇ، بۇلارنىڭكىنى دېدى، چۈنكى پۈتۈن ھوقۇقلىرىڭ بار، ئۆز ئالدىڭغا كونسۇل ئاچالايسەن، مەسىلەن، دەيدۇ. شۇنداق، ھېلىقى، ھەتتا كانادادىكى باشقا خەلقلەردىن، باشقا ئۆلكىلەردىن جىقراق ھوقۇقى بار بۇلارنىڭ. ئۇنداق ھەق ھوقۇقلىرىڭ، ئاپتونومىيە، ھەممە نەرسەڭ بار تۇرۇپ، يەنە بۇ دۆلەتتىن يەنە مۇستەقىللىق ئالىمەن دېسەڭ، سەن مۇشۇ دۆلەتنىڭ بىر nation، سېنىڭكى قانۇنىي ھوقۇقۇڭ، ئىقتىسادىي ھوقۇقۇڭ ھەممىسى قوغدىلىۋاتىدۇ باشقا خەلقلەرگە ئوخشاشلا. شۇنىڭغا بۇ يەردە سەن مۇستەقىللىق قىلىمەن دېسەڭ، ئۇنىڭ ئۈستىگە بۇ يەر تارىخىي سېنىڭ بىر ئايرىم بىر زېمىنىڭ ئەمەس. بۇ ھېلىقى ئىچىدىن پارچىلىنىپ چىقىش، يەنى secessionغا كىرىدۇچۇ بۇ. سەن خەقنىڭ دۆلىتىدىن پارچىلىنىپ چىقىمەن دەۋاتىسەن دەپ، ئۇنىڭ بېرىش تەس بولدى. ئەمما constitutionغا كىرگۈزدى. ئەگەر كېيىن بىر رېفېرېندۇم بولغان ۋاقىتتا پۈتۈن خەلق بېلەت تاشلاپ، بۇنىڭدا سىياسەتچىلەر مۇستەقىل بولسۇن دېيىشكە توغرا كەلسە، خەلق بېلەت تاشلاپ، ھەممىسى بۇ، مەسىلەن، 50%تىن جىق ئادەم، majority بۇ مۇستەقىل بولىمىز دەپ تۇرۇۋالسا، مۇستەقىل بولۇش ھوقۇقى بار دەپ. خۇددى سوۋېت بۇرۇن رېسپۇبلىكلارغا ئاشۇنداق كىرگۈزگەنچۇ، رېسپۇبلىكلار مۇستەقىل بولىمىز دەپ رېفېرېندۇم بولسا، ۋاقتى كەلگەندە مۇستەقىل بولسا بولىدۇ دەپ. شۇڭا سوۋېت پارچىلانغاندا نۇرغۇن رېسپۇبلىكلار مۇستەقىل بولۇپ كەتتىغۇ، شۇنىڭغا ئوخشاش. ئەمدى بىزنىڭكى خىتاي پارچىلانماي، پەقەت بىر دېموكراتىك دۆلەت بولدى دەيلى، دېموكراتىيەگە كىردى دەيلى، ئەمما بىزگە ئاپتونومىيە ھوقۇقلىرىنى بەرگەن تەقدىردىمۇ مۇستەقىل بولۇشىمىز بىزگە تەس بولىدۇ. ئۇنىڭ ئۈستىگە بىرىنچىدىن، شۇ خىتاي ئاشتا دەپ تۇرۇۋالىدۇ، دۇنيامۇ ئۇ ۋاقىتتا بەك قوللاپ كەتمەيدۇ بىزنى. نېمە سەۋەبتىن قوللايمىز؟ سېنىڭ ھەممە ھوقۇقۇڭ بار دەيدۇ. ئەمما ئۆزىنىڭ مەنپەئەتىگە توغرا كېلىپ، مۇشۇلار مۇستەقىل بولۇپ قالسا، ماڭا مۇنداق بىر نەرسە پايدىسى بولىدىكەن دەپ قالسا، تاڭ ئۇنى ئۇقمىدىم ئەمدى. لېكىن خىتاي دېموكراتىيەگە كىرسە، دېموكراتىك دۆلەتلەر ئۇرۇشمايدۇ دېگەن بىر نەرسە بار. غەرب دۆلەتلىرى بىلەن دوست بولىدۇ. ئۇ ۋاقتىدا ئەمدى دوست بولغان بىر دۆلەتنى باشقا كۈچلۈك غەرب دۆلەتلىرى خاپا قىلىشنىمۇ خالىماسلىقى مۇمكىن. ئۇنداق بولغاندىكىن، ئۇ ۋاقتىدا بىزنى، بىز ئاجىز كىچىك خەق، كىم قوللايدۇ دەڭ؟ خۇددى نۇرغۇن كۈچلەرنىمۇ ئاشۇنداق ئاجىز كىچىك بولغاچقا قوللىمىغان تارىختا، بىزگىمۇ شۇنداق بولىدۇ. شۇنىڭغا بىزنىڭكى مۇستەقىل بولۇشىمىز، ئاپتونومىيەنى ئەپ بولۇپ، تېخىمۇ تەس بولىدۇ. ئۇنىڭ ئۈستىگە بىزنىڭ خەلقنىڭ خاراكتېرىدىن ئېيتقاندىمۇ، قان تۆكۈشنى بۇرۇنمۇ قىلغانغۇ تارىختا. بىز قان تۆكۈپ نېمە ئىش قىلىمىز؟ ھوقۇقىمىزنى بەرگەندىن كېيىن بولدى، مۇشۇنىڭغا شۈكۈر قىلىپ ياشايمىز دەيدۇچۇ. مۇستەقىللىقنى قوللاپ ئوتتۇرىغا چىقىدىغان خەلقمۇ قالمايدۇ مەنچە. شۇڭا ئۇنداق بولغاندا تېخىمۇ تەس بولىدۇ. ئەسلى بۇ توغرىلىق سورايدىغان نۇرغۇن سوئاللىرىم بارتى. بەك ئۇششاق نۇقتىلار كىرىپ كېتىدىكەنمىز. ئۆزۈمنىڭ تەييارلىغان مۇھىم سوئاللار قېلىپ قالىدىكەن. شۇنىڭغا يەنە بىر سوئالغا ئۆتسەك، ھازىر سىز شەرقىي تۈركىستاننىڭكى خەلقئارالىق قانۇندىكى مۇستەقىللىق ھوقۇقى، ئىگىلىك ھوقۇقىنى تىكلەش ھوقۇقى توغرىلىق سۆزلىدىڭىز. بىزنىڭ خەلقئارادا، خەلقئارالىق قانۇندا بىزنىڭ ئىگىلىك ھوقۇقىمىزنى تىكلەش ھوقۇقىمىز بار، بىزنىڭ خەلقئارالىق قانۇنغا چۈشىدۇ دېدىڭىز. ئۇنداق بولسا، خەلقئارالىق قانۇنغا چۈشمىگەن، ئەمما ئۆزىنىڭ ئىگىلىك ھوقۇقىنى ئەسلىگە كەلتۈرگەن ياكى بولمىسا مۇستەقىللىققا ئېرىشكەن دۆلەتلەر بارمۇ؟ بۇنى مىسال ئارقىلىق چۈشەندۈرۈپ بەرگەن بولسىڭىز. خەلقئارالىق قانۇنغا، نېمە دېدىڭىز؟ خەلقئارا قانۇنغا چۈشمىگەن، چۈشمەي تۇرۇپ ئۆزىنى مۇستەقىل قىلغان دېدىڭىزمۇ؟ بار. ئۇنداق دۆلەتلەر خەلقئارالىق قانۇندا، مەسىلەن، بىر، سىز مۇستەملىكە بولمىغان بولسىڭىز، مۇستەملىكە بولماي تۇرۇپ بىر دۆلەتنىڭ ئىچىدە ياشاۋاتقان خەلق بولسىڭىز، سىزگە ھېچكىم تاجاۋۇز قىلمىغان، ئەمما سىز شۇ دۆلەتنىڭ ئىچىدىكى خەلق بولسىڭىز، مۇستەقىل بولىمەن، بۆلۈنۈپ چىقىمەن بۇ يەردىن دېسىڭىز، خەلقئارا قانۇن ئۇنى قوللىمايدۇ. پەقەت مۇستەملىكە بولغان خەلقلەرنىڭلا مۇستەقىل بولۇشىنى قوللايدىغان قانۇن بار، بۇ تاشقى جەھەتتىن مۇستەقىل بولۇش دېگەن، ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەپ مۇستەقىل بولۇش دېگەن. ئەمما دۆلەتلەر مەنپەئەتىگە توغرا كېلىپ قالغاندا، چوڭ كۈچلەر بۇنداقلارنىمۇ مۇستەقىل قىلغان ئىشلار بار. يەنى ئۇشۇ باشقا تاشقى كۈچلەرنىڭ مەنپەئەتىگە توغرا كېلىپ قالغاندا. ئابزاخىيەنى، ئابزاخىيە ئەمدى بۇرۇن تارىختا بىز مۇستەقىلدۇق دەيدۇ، لېكىن ئۇنى ھېچقانداق خەلقئارادا بىر ئىسپاتلىيالىغىنى يوق. رۇس ئۆزىنىڭ مەنپەئەتىگە توغرا كەلگەچكە، جورجىيەنى كۈچلىنىپ كەتمىسۇن دەپ، ئەمەلىيەتتە ئابزاخىيەنى ئۇ سوۋېتنىڭكى رېسپۇبلىكا ئەمەس، ئۇ ئاپتونومىيە، سوۋېتنىڭ بىر نېمىسىدە يوق، قانۇندا مۇستەقىل بولسۇن دېگەن نەرسە يوق. ئۇنى رۇس، مەسىلەن، ۋاسسال ستېيت قىلىپ مۇستەقىل قىلىپ قويدى-دە. باشقا دۇنيادىكى باشقا دۆلەتلەر ئېتىراپ قىلمىغىنى بىلەن ئۇ مۇستەقىل. مەسىلەن، ترانزىسترىيەمۇ مولداۋىيەنىڭكى، مولداۋىيەنىڭ ئەتراپىدىكى دۆلەت، روم بىلەن مولداۋىيەنىڭ ئوتتۇرىسىدىكى يەر بارغۇ. شۇ يەرنىمۇ رۇس خالىسا بىر كۈندە مۇستەقىل قىلىۋېتەلەيدۇ ھازىرچۇ. چۈنكى رۇس ئۇلارغا بۇ دۆلەتنىڭ ئورنى، دۆلەت ئەمەس، ئەمدى شۇ ترانزىسترىيە دېگەن رايوننىڭ ئورنى مولداۋىيە بىلەن رومنىڭ ئوتتۇرىسىدا بولغاچقا، مولداۋىيە بىلەن روم بىرلىشىپ كېتىدۇ دەپ، چۈنكى مولداۋانلار روم بىلەن ئوخشاش ئەمەسمۇ، رومانىيە بىلەن. بىرلىشىپ كېتىدۇ دەپ، روم دەيمەن، رومانىيە بىلەن. بىرلىشىپ كېتىدۇ دەپلا بۇ يەرنى ئوتتۇرىدا باففېر زون قىلىپ تۇتۇپ تۇرۇش ئۈچۈن رۇسىيە بارغۇ، بىرلىشىپ كۈچىنىپ كېتىشنى خالىمايدۇ، رومانىيە بىلەن قېتىلىپ كېتىشنى. شۇڭا بۇ ترانزىسترىياغا بىكارلىق گاز بېرىدۇ رۇسلارچۇ. ئۇنىڭدىن كېيىن ئىقتىسادىي جەھەتتىنمۇ شۇنداق قوللايدۇ. ئۇ يەردە ئەسكىرىي كۈچى بار، مۇستەقىلدەكلا ئۇ يەر، لېكىن پەقەت ھېلىقى مۇستەقىل ستېيت دەپچۇ، ئۆزىنى ئېلان قىلمىغانلا يېرى بار. ئەمما ئېلان قىلىپ، بۇنى ئايرىم بىر دۆلەت قىلىۋېتىمەن دېسە، رۇس قىلالايدۇ، مەسىلەن، قىلىۋېتەلەيدۇ ئۇنىمۇ. ئۇنىڭدىن كېيىن ماۋۇ باڭگلادېشچۇ؟ باڭگلادېشمۇ بۇ ئەسلى پاكىستاننىڭ بىر يېرى. ئۇ پاكىستان بىزنى مۇستەملىكە قىلىۋالغان دەپ ئىسپاتلايدىغان تارىخىي ئاساسلىرى تولۇق ئەمەس ئۇلارنىڭكى. پاكىستاننىڭ ئىچىدىن بۆلۈنۈپ چىققان خەق ئۇ. ئۇنى شۇ ھىندىستان قوللىغاچقا مۇستەقىل بولۇپ كەتتى ئۆز ۋاقتىدا. ھىندىستان ياردەم قىلمىغان بولسا، ئۇلارنىڭ مۇستەقىل بولۇشى بەك تەس بولغان بولاتتى. ئۇنىڭ ئۈستىگە ماۋۇ ئاۋاي يەنە نېمە، ترانزىسترىيا دېگەننى شۇ، مەسىلەنگە، سوۋېتنىڭكى بىر مىڭ توققۇز يۈز قانچىنچى يىلى، قانچىنچى يىلى بۆلۈندى سوۋېت؟ 90-يىلى بۆلۈندى. 91-يىلدا بىر تۈزگەن بىر نېمىسى بارچۇ، بىر ترىتىدەك، نېمە، كېلىشىمنامىسىدەك بىر نەرسە بار. بېلوۋىچكا دەمدۇ، بېلاۋىجا دەمدى، بېلاۋىچمۇ؟ ئۇنتۇپ قالدىم رۇسچە. بېلاۋىچ ئاككورد دەمتى. شۇنداق بىر نەرسە بار، بىر كېلىشىم. شۇنىڭدا بۇ سوۋېت نېمە قىلىنغان ۋاقتىدا، پارچىلانغان ۋاقتىدا مولداۋىيەنىڭ چېگرىسىنى تونۇيمىز دەپ دېگەن بۇ كېلىشىمدىچۇ. ئۇ مولداۋىيەنىڭ چېگرىسىنىڭ ئىچىگە ترانزىسترىيا دېگەن يەر كىرىپ كېتىدۇ ئەسلى. ئاشتا كىرىپ كېتىدىغان تۇرسا، تونۇيمىز دېگەن شۇنداق بىر كېلىشىمى تۈزۈلۈپ كەتكەن، خەلقئارادا ئېتىراپ قىلىنغان ئەھۋالدا، ھازىر ترانزىسترىيەنىڭ بۆلۈنۈپ چىقىشى قانۇنسىز پۈتۈنلەي. ئاشتا ئەھۋالدىمۇ رۇس ترانزىسترىيەگە ئايرىم بىر دۆلەتتەك مۇئامىلە قىلىپ، ئايرىم بىر دۆلەتتەكلا قىلىپ قويغۇلۇق ھازىر. گازنى بىكارغا ئالىدۇ رۇستىن، رۇسنىڭ ئەسكىرىي كۈچى تۇرىدۇ ئۇ يەردە. پۈتۈن نەرسىسى مولداۋاغا قاراشلىقتەك ئەمەسچۇ ئۇلار. رۇسنىڭ بىر ئاچچىقى كەلسە، ئۇلارنى يەنە ئېلان قىلىۋەتسىمۇ، مەسىلەن، پەقەت ئېلان قىلمىغانلا يېرى بار شۇ دۆلەت دەپچۇ، ئاشۇنداق كۈچلۈك ئاشۇ نېمىسى بار. شۇنىڭغا ھېلىقى بۇ بەزى نۇرغۇن دۆلەتلەر خەلقئارادىكى قانۇنغا چۈشمىگەن ئەھۋال ئاستىدىمۇ مۇستەقىل بولىمىز دېگەن خەلقلەر. تاشقى كۈچلەرنىڭكى ئېھتىياجىغا توغرا كەلسە، خەلقئارا ۋەزىيەتنىڭ ئېھتىياجىغا توغرا كەلسە، يەنە مۇستەقىل بولۇپ قالىدىغان ئىش چىقىدۇ. ئەمدى بۇ دېگەنلىك، بىزنىڭ خەلق بۇنداق دېسە، ۋاي، شۇ تاشقى دۇنيانىڭ، بىرەر دۆلەتنىڭ ئاشۇ نېمىسىگە مەنپەئەتى كەلسە، بىز جىم ئولتۇرساقمۇ ئۆزى قىلىپ قويىدۇ. يەنى بىز قانۇن دېگەنمۇ ئىشلىمەيدۇ. قانۇنغا چۈشمىسەكمۇ، ھېچنېمە قىلمىساقمۇ، بەرىبىر خەقنىڭ مەنپەئەتىگە توغرا كەلمىسە، بىز بولالمايمىز. خەلقئارا ۋەزىيەتكە توغرا كەلگەندە بولۇپ قالىمىز. ب د ت نىڭ قانۇنى بىكار گەپ. بىزنىڭ ئۇ كۈچىگەن قىلغان بۇ يەردە پائالىيەت، مەسىلەن، لوببىچىلىق قىلىشلىرىمىز دۇنيادا، شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىللىقى ئۈچۈن ئورگانايز بولۇشىمىز، قىلىۋاتقان ھەرىكەتلەرنىڭ ھەممىسى بىكار گەپ. بەرىبىر شۇ يەنە خەلقئارا ۋەزىيەت بىر يەرگە كەلگەندە بولۇپ قالىمىز دەپ مۇنداق گەپ قىلىدىغان خەلقلىرىمىز بار. مانا كېتىپ قالدى بۇ. شۇنداق ياخشى بولۇۋاتقانتى. توختاپ تۇرۇڭ، ئېكران كېتىپ قالدى. ئېكران كېتىپ قالدى. ئەمدى ياخشى بولدى. پەسكە قاراپ قالدى. ھە. بولمىدى بۇ. 1 مىنۇت. ئۇنداق بولسا، ھازىرقى جاۋابىڭىزدىن بەزى ۋاقىتتا خەلقئارا جەمئىيەت، خەلقئارالىق قانۇنغا چۈشمىسىمۇ، ئەگەردە دۆلەتلەرنىڭ ئېھتىياجىغا كەپ قالغان ۋاقتىدا يەنە مۇستەقىللىقىنى قوللايدۇ دېگەن بىر جاۋاب چىقتى. ئۇنداق بولسا، مۇستەقىللىقىنى قوللىغان تەقدىردىمۇ، بۇ دۆلەتلەر مۇستەقىل بولغاندىن كېيىن، خەلقئارادىكى دۆلەتلەر ئېتىراپ 1 مىنۇت، 1 مىنۇت تۇتۇپ تۇرۇڭ، تۇمارىس، مەن ئېكراننى ئوڭشىۋالاي، 1 مىنۇت، ھە، تۈرمىدە مانا. مەن كومپيۇتېر بىلەن كىرسەم بوپتىكەن، تېلېفوندا كىرگەنتىم. نەرسە بولماي قالدى. بىز داۋاملىق رۇقىيە خانىمدىن ناھايىتى تەس بولغان سوئاللارنى سورايمىز، لېكىن بىزگە ناھايىتى تەپسىلىي جاۋاب بېرىدۇ. تارىخىي نۇقتىدىن، خەلقئارالىق مۇناسىۋەتلەر نۇقتىسىدىن يەنە كېلىپ، ئەڭ مۇھىم بولغان خەلقئارالىق قانۇن نۇقتىسىدىن بىزگە ناھايىتى ياخشى جاۋابلارنى بېرىپ كېلىۋاتىدۇ. بىزنىڭ بۇ رۇقىيە تۇردۇش خانىم بىلەن بولغان زىيارىتىمىز داۋاملىق تۈردە ئىنگلىزچىدا hard talk مۇ دەپ قويىدۇ. ناھايىتى تەس بولغان تېمىلارنى تاشلاش ئارقىلىق قارشى تەرەپكە بىر جەڭ ئېلان قىلغاندەك يا بولمىسا challenge دەيمىز ئىنگلىزچە. ئېلان قىلغاندەك دەرىجىدە بىر سوئال سوراش ئادەتتە بۇنداق ئېكرانلارغا زىيارەتتە قوبۇل قىلغۇچى ئاسان چىقمايدۇ، لېكىن رۇقىيە تۇردۇش خانىم يەنىلا قىيىن سوئاللار سورالغان بولسىمۇ، داۋاملىق تۈردە بىزنىڭ زىيارىتىمىزنى قوبۇل قىلىۋاتىدۇ. رۇقىيە تۇردۇش خانىمنىڭ ئۆزىنىڭمۇ زاتەن مۇشۇ يىللاردىن بېرى شەرقىي تۈركىستان مۇستەقىللىق داۋاسىدا ئىزدىنىپ، تىنماي ئىزدىنىش ئارقىلىق مۇشۇ يەرگە يېتىشمۇ ئاسان ئەمەس. ھەقىقەتەن قول قويغۇدەك دەرىجىدە بىر جاۋابلار چىقىۋاتىدۇ بىزگە. ھەمدە بىزنىڭ مۇشۇ تالاس تورىمىزنىڭكى نەق مەيدان تارقىتىشىغا بولغان قېرىنداشلارنىڭكى ئىنكاسى ناھايىتى ياخشى بولۇۋاتىدۇ. بۈگۈنكى كۈنلۈكتىمۇ ناھايىتى جىق سوئاللىرىم بارتى. ئەمما ۋاقىت مەسىلىسىدىن بەلكىم بۇ سوئاللار سورالماسلىقى مۇمكىن. چۈنكى بىزنىڭكى دىياسپورادا شەرقىي تۈركىستان مۇستەقىللىق داۋاسىدا ئېلىپ بېرىۋاتقان ھەرىكەتلىرىمىزنىڭ توغرىلىقى، قايسى جەھەتتە ئېلىپ مېڭىشىمىز كېرەك، بولۇپمۇ مۇشۇ سىياسىي ئاتالغۇلارنى قانداق توغرا ئىشلىتىشىمىز كېرەك، شۇ جەھەتتىمۇ رۇقىيەت خانىمغا بىر سوئاللىرىم بارتى، ئەمما بۈگۈن چوڭ سوئاللار جىق بولغانلىقى ئۈچۈن ۋاقىت سەۋەبىدىن بەلكىم ئۇ سوئاللىرىم كېلەركى قېتىملىق زىيارىتىمىزگە قېلىپ قېلىشى مۇمكىن. ئەمدى ياخشى بولدى، رۇقىيە خانىم، قايتىپ كەلدىڭىز. ھازىر سىز ھازىر خەلقئارالىق قانۇن قوللىمىغان شارائىت ئاستىدىمۇ دۆلەتلەرنىڭكى مەنپەئەتىگە چۈشۈپ قالسا، بەزەن كىچىك دۆلەتلەر بەزى دەۋاتاتتىم، شۇ بىزنىڭ گېپىڭىز بولۇۋاتتىم. بەزى خەلقىمىز توغرا، بەزى مەنپەئەتىگە توغرا كەلگەن ۋاقتىدا قوللايدۇ، ئېھتىياجى جىددىي توغرا كەلگەن ۋاقتىدا دۆلەتلەرنىڭ. ئەمما بىزنىڭ خەلقىمىز ئۇنداق دېگەنلىك ئەمدى چوقۇم شۇ بىزنىڭكى خەلقئارانىڭ ۋەزىيىتىگە توغرا كەلسە ئىشىمىز پۈتىدىكەن، بولمىسا پۈتمەيدىكەن. بىزنىڭكى بەرىبىر ھېلىقى، نېمە دەيمىز، تىرىشقىنىمىز بىكاركەن دېگەندەك مانداق ئۈمىدسىز تۇيغۇنى بەرسە بولمايدۇ. ئاشۇنداق ئويلايدىغان ئادەملىرىمىزمۇ بارچۇ. چۈنكى خەلقئارا دۆلەتلەر توغرا ۋەزىيىتىگە، ئېھتىياجىغا كەلسە قوللايدۇ. لېكىن قوللاش ئۈچۈن ئۇنىڭ قولىدىمۇ كوز بولۇش كېرەك، شۇنداقمۇ؟ بىز لوببىچىلىق قىلىشىمىز كېرەك. بىز ئۇنىڭ قولىغا بىزنىڭ قانۇنىي ئاساسلىرىمىز، دىپلوماتىك ئاساسلىرىمىز، ئۇلارنىڭ دىپلوماتىك ئاساسى بولۇش ئۈچۈن قولىدا تارىخىي ئاساسلىرىمىزنى تىكلەپ بېرەلىشىمىز كېرەك. يەنى قانۇنىي جەھەتتىن ئۆزىمىزنى مەشرۇ قىلىشىمىز كېرەك. بىزنىڭكى، بىز بېسىۋېلىنغان زېمىن، مانداق، مانداق دەپچۇ. بولمىسا خىتاينىڭكى بۇ بىزنىڭ ئايرىلماس بىر قىسمى بۇ يەر دېگەن نەرسە مەشرۇ بولۇپ كېتىپ بارىدۇ ھازىر. بۇ ئۇيغۇرلار ئاز سانلىق مىللەت دېگەن مەشرۇ قىلىۋېتىلدى. شۇڭا مۇشۇنىڭ ھەممىسىنى يوق قىلىش ئۈچۈن بىزمۇ ئۆزىمىزنىڭكىنى مەشرۇ قىلىپ، ئوتتۇرىغا چىقىرىشىمىز كېرەك. ئۇنىڭدىن كېيىن بىزگە ياردەم قىلغان كۈچلەرمۇ ئۇ يەردە خىتاي بىلەن دېيىشكەن ۋاقتىدا، مۇنداق ئەمەس، مانداق، سېنىڭ دېگىنىڭ يالغان دەپچۇ، بۇنى ئوتتۇرىغا قويالايدۇ، قولىدا بىر كوز بولىدۇ. بىكار-بىكاردىن بېرىپلا ۋاققىدە مەن مۇستەقىل بولسۇن دەپلا قىلىۋېتەلمەيدۇ. شۇنىڭغا خەق بىزگە ياردەم قىلىمەن دېسە، بىزمۇ خەق بىزگە ياردەم قىلغۇدەك بىزدىمۇ كۈچ بولۇشى كېرەكچۇ. مەسىلەن، قولىمىزدىن تارتسا، بىر نەرسە چىقىشى كېرەك. بولمىسا، مەن ياردەم قىلاي دېسەم، ئۇ يەردە ھېچنېمە يوقكەن دەپ، ياردەم قىلماقچى بولغان كۈچلەرنىڭمۇ بىزگە ياردەم قىلىشى تەس بولىدۇ. ئۇنداق بولسا، خەلقئارالىق قانۇن قوللىمىسىمۇ، دۆلەتلەر يەنە مۇستەقىل بولالايدۇ دېگەن بىر يەكۈن چىقتى. ھەمدە مۇستەقىللىق يولىمىزدا ئەڭ مۇھىم بولغان ئىككى ئامىل. يەنى بىزنىڭ ئۇلۇسال ئىرادىمىز، ئۆزىمىزنىڭ مۇستەقىللىققا بولغان ئىرادىمىز بىرىنچى ئورۇندا تۇرىدۇ. ھەمدە يەنىكى دۆلەتلەرنىڭكى قوللىشى. بۇ ئىككىنچى، مەسىلەن، يەنە بىر مۇھىم ئامىللار. يەنە بىر مۇھىم ئامىل بولسا ۋەزىيەت. ئەگەر ۋەزىيەتكە چۈشۈپ قالسا، دۆلەتلەرنىڭ مەنپەئەتىگە چۈشۈپ قالسا، بىزنىڭ مۇستەقىللىقىمىزدا يەنە ئېغىز ئاچقىلى بولىدۇ. ئۇنىڭدىن بۇرۇن، گەرچە مۇستەقىللىققا بىر شەرت-شارائىت تۇغۇلغان تەقدىردىمۇ، ئەمما بىزنىڭ ئىچكى جەھەتتىن تەييارلىق قىلالمىساق، مۇستەقىللىق ئىرادىمىز بولمىسا، بىر دۆلەتنى باشقۇرىدىغان بىر سىستېمىمىز شەكىللەنمىسە، ئۇنداق بولسا يەنە دۆلەتلەر بىزنى تاشلاپ قويۇپ كېتىۋېرىش ئېھتىماللىقى بار دېگەن گەپ. ئۆتكەن قېتىم بىر سۆزلەپ ئۆتتىڭىز. ئەمما مۇ يەردە بىر نۇقتا بار. ئىمام سىز دېگەندەك خەلقئارالىق قانۇنغا مەيلى چۈشكەن بولسۇن ياكى چۈشمىگەن بولسۇن، دۆلەتلەر مۇستەقىل بولغاندىن كېيىن باشقا دۆلەتلەر ئۇنىڭ مۇستەقىللىقىنى ئېتىراپ قىلمىسا قانداق ئەھۋال يۈز بېرىدۇ؟ باشقا دۆلەتلەرنىڭ مۇستەقىل بولۇش بولماسلىقى، ئۇ ئېتىراپ قىلىش قىلماسلىقى بەك مۇھىم نەرسە ئەمەس. چۈنكى ھازىر ھېلىقى state sovereign، بىر دۆلەتنىڭ مۇستەقىل دۆلەت ئىكەنلىكى خەلقئارادا ئېتىراپ قىلىنسۇن قىلمىسۇن، ئۇ ئۆزى ئىچكى جەھەتتىن مۇستەقىل، ئۆزىنى ئىدارە قىلالىغان بولسا، ئۇنى باشقا دۆلەتلەرنىڭ ئېتىراپ قىلىش قىلماسلىقى بىلەن ئانچە بەك چوڭ بىر نېمە، تەسىر نېمە قىلىپ كەتمەيدۇ. يەنى بەرىبىر ئۇنى ئېتىراپ قىلىدىغان بىرەر دۆلەت چىقىدۇ، چىقمىغان تەقدىردىمۇ بۇ تۇرۇۋېرىدۇ دېگەن گەپ. مەسىلەنگى، ھەتتا بىر مىسال ئالسام، كامبودژانىڭ تېشىدىكى، كامبودژا ئىچىدە باشقا بىر ھۆكۈمەت قۇرغۇلۇق تۇرسا، تېشىدىكى كامبودژا ھۆكۈمىتىنى ئېتىراپ قىلغان خەلقئارا، ئىچىدىكىنى ئېتىراپ قىلمىغان. كوممۇنىست خىتاينى 1970گىچە خەلقئارا ئېتىراپ قىلمىغان، شۇنداقغۇ، قۇرۇلغاندىن تارتىپ. تەيۋەننى ئېتىراپ قىلغان، BDTگە ئەكىرمىگەن. ئۇنىڭدىن كېيىن، ھازىر تەيۋەننى BDTدا ئورنى يوق، ئېتىراپ قىلماقلىق. مەسىلەن، پەلەستىننىڭ ھازىر ھېچقانداق ھېلىقى كۈچى، بەك جىق ھوقۇقى يوق، ئەمما ھەر ھالدا BDTنىڭ ئىچىدە observer state دېگەن بىر ئورنى بار. شۇ مۇشۇنداق گەپ. ئەمما دۆلەتلەرنىڭكى، بىز بۇ دۆلەتلەر بىزنى ئېتىراپ قىلمايدىكەن دەپلا نېمە قىلىپ قالساقمۇ بولمايدۇ. يەنە بىر نۇقتا، بۇ يەردە بۇ دۆلەتلەر بىزنى ئېتىراپ قىلىش قىلماسلىقىدىن بەكرەك، بىز، مەسىلەن، ئۆزىمىزنى مەشرۇلاشتۇرۇپ، قانۇنىي ئاساسلىرىمىزنى ئوتتۇرىغا تۇرغۇزۇپ، مۇشۇ دۆلەتلەرگە كوزا بولۇپ بەرگەن ئەھۋال ئاستىدا، دۆلەتلەر بىزنى قانداق ۋاقتىدا بىزنى قوللايدۇ؟ مۇستەقىل بولۇشتىن بۇرۇن، بولۇپ بولغان دۆلەتتىن بۇرۇن، مۇستەقىل بولمىغان، بىز كۈرەش قىلىۋاتقان ئەھۋالدا قانداق ۋاقتىدا قوللايدۇ، قانداق ۋاقتىدا تاشلىۋېتىدۇ، كىملەرنى قوللىغان، كىملەرنى نېمە ئۈچۈن تاشلىۋەتكەن، بىزنى نېمە ئۈچۈن تاشلىۋېتىشى مۇمكىن، نېمە ئۈچۈن قوللىشى مۇمكىن، بۇ نەرسىلەرنى بىز ئويلىشىپ، توغرا تەھلىل قىلىپ ئەپ مېڭىشىمىز كېرەك. ھەم بۇنىڭ نۇرغۇن مىساللار بار بۇ توغرىدىچۇ. بۇ يەردە بىر ياخشى نەرسىنى ئوتتۇرىغا قويدىڭىز، بىزنى تاشلىۋېتەمدۇ دېگەن شەكىلدىچۇ. ھازىر مانا شۇ دىياسپورا دىققەت قىلساق، مۇنداق بىر تالاش-تارتىش بار. مەسىلەن، بىزنىڭكى قوراللىق كۈچىمىز بولۇشى كېرەك دېسەك، يەنە بەزىلەر بولسا، بىزنىڭ قورال كۈچىمىز بولسا، خەلقئارا بىزنى تېررورىست دەيدۇ، چۈنكى خىتاي بىزگە بۇ قالپاقنى كىيگۈزۈپ بولغان دېگەن شەكىلدە بىر تالاش-تارتىشلار بار. ئەگەردە بىز بىر دۆلەت بولاراق، مەسىلەن، بىر دۆلەت بولدۇق دەيلى، بېسىنغان دۆلەت بولساقمۇ، ئەسلى قائىدە بويىچە ئۆزىمىزنىڭكى بىر قورال كۈچى بولۇشى كېرەك. مەن ئاشۇنداق ئويلايمەن، شەخسەن نۇرغۇن قېرىنداشلىرىمىز شۇنداق ئويلىشى مۇمكىن دەپ ئويلايمەن، لېكىن ئېغىزدىن چىقىرالمىغان بىلەن. چۈنكى بىز بىر دۆلەتنىڭ خەلقى، ئۆزىمىزنىڭ بىر دۆلىتى بار دېگەن بىر خەلق بولۇش سۈپىتىمىز بىلەن بىزنىڭ دۆلىتىمىزنى قوغدايدىغان ياكى بولمىسا دۆلىتىمىزگە ھۇجۇم كەلسە، ئۇنىڭ قارشى كۈچ كۆرسىتىدىغان بىر ئارمىيەمىز ياكى بىر ئەسكىرىي كۈچىمىز، قاتتىق كۈچىمىز بولۇشى كېرەك ئەسلى قائىدە بويىچە. ئۇنداق بولسا، بىزگە ئوخشاش خىتاي، مۇشۇ بىر، ئۇلار دەيدىكى، بىر كۈچلۈك بىر دۆلەت بېسىۋالغان. ھەممىسى بۇ مېنىڭ ئىچكى ئىشىمتى. بۇلار مۇشۇنداق بىر بەزەن بىر يەرلەردە قانۇنسىز ھەرىكەت ئېلىپ باردى. شۇنىڭ ئۈچۈن بۇلار تېررورىست بولغانلىقى ئۈچۈن مەن بېسىۋاتىمەن دېگەن مۇشۇنداق شارائىتتا بىزنىڭ مۇشۇنداق بىر ئارزۇيىمىزنى، ئۆزىمىزنىڭ مۇشۇنداق بىر كۈچىمىز بولۇشىنى ئوتتۇرىغا ئەپ چىقىشىمىز بىزنىڭ داۋايىمىز ئۈچۈن زىيانلىقمۇ؟ چۈنكى خەلقىمىزنىڭ بۇنى سوراش ھوقۇقى بار، ھەمدە بۇنداق نەرسىنى تىلەش ئارزۇسىمۇ بار دەپ ئويلايمەن. چۈنكى بىز ھازىرغىچە دىياسپورادا كۆرۈۋاتىمىز، 20 يىلدىن ئارتۇق بولدى، داۋاملىق تۈردە بىر كىشىلىك ھوقۇق بولامدۇ ياكى بولمىسا مۇستەقىللىق داۋاسى بولامدۇ، ئېلىپ مېڭىۋاتىمىز، ھېچقانداق بىر كۆرۈنەرلىك ئۈنۈمىنى كۆرەلمەيۋاتىمىز. ئەلۋەتتە، سىز دېگەندەك ئۆزىمىزنىڭ مۇستەقىللىق ئىرادىسى كۆرۈنەرلىك بولمىغانلىقى ئۈچۈن بەلكىم دۆلەتلەر قوللىمىغان بولۇشى مۇمكىن، بەلكىم شەرت-شارائىت پىشىپ يېتىلمىگەن بولۇشى مۇمكىن. ئەگەردە بىر كۈنى بولماي بىر كۈنى بىز تىنچ ھالەتتە بۇ ئۆزىمىزنىڭ مۇستەقىللىقىنى قولغا كەلتۈرۈش كۆزىمىز يەتمىسە، ئۆزىمىزنىڭ ئاشۇنداق شەكىلدە ئېلىپ بېرىش بىر ھوقۇقىمىز بولامدۇ؟ بۇنى خەلقئارادا قانۇنلاشتۇرالامدۇق؟ ھەم بۇنى بىز خەلقئارادا بىز قانداق چۈشەندۈرىمىز؟ بۇنداق نەرسىنى بىز بىزنىڭ قوراللىق كۈچىمىز بولۇشىنى خەلقئارادا مۇستەملىكە بولغان خەلقلەرنىڭ ئۇ ئۆزىنى قوغداپ، زۇلۇمغا ئۇچراۋاتقان ۋاقىتتا زۇلۇمغا قارشى كۈرەش قىلىشنى قانۇنسىز دېمىگەن. دېگەن بىر نەرسە يوق خەلقئارادىچۇ، بىرىنچى بۇ نەرسە. ئۇنداق بولغاندىكىن بىزنىڭ قوراللىق كۈچىمىزنىڭ بولۇشى قانۇنسىز ئەمەس، خىتاي دېگەندەك. قورقۇپ كېتىشنىڭمۇ ھاجىتى يوق. ئەمما بۇنى قانۇنسىز ئەمەس دەپلا دۇنيادا بۇنى ئېتىراپ قىلىدىغان، يەنى بىزنىڭ بۇ قوراللىق كۈچىمىزگە ياردەم بېرىدىغان دۆلەتلەر بولۇشى كېرەكتە. ئۇ دۆلەت خىتايدىن قورقىدۇ. مەسىلەن، سەن ئۇنىڭغا ياردەم قىلساڭ، مەن مانىڭغا ياردەم قىلدىم. مەسىلەن، تۈركىيە بىزگە ياردەم قىلسا، ئۇلار كۇردلارغا ياردەم قىلىدۇ. شۇنداقمۇ؟ تۈركىيەنى قالايمىقان قىلىدۇ. ئامېرىكا بىزگە ياردەم قىلسا، ئۇ جەھەتتە ئۇنى بىلىپ قالسا، خىتاي يەنە بىر مۇنچە نەرسىلەرنى كۆتۈرۈپ چىقىدۇ. شۇڭا دۇنيادىكى دۆلەتلەرنىڭ بېشى ئاغرىيدۇ، بۇ نەرسىلەرگە ياردەم قىلىشى تەس. ئىككىنچىدىن، شۇ قوراللىق كۈچنىڭمۇ، مەسىلەن، مۇنداق دەي، دۆلەتلەر بىر دۆلەتنىڭ، بىر خەلقنىڭكى مۇستەقىل بولۇشىغا ياردەم قىلىش مەسىلىسى، تاشقى كۈچلەرنىڭ ياردەم قىلىش مەسىلىسى ئىدېئولوگىيەگە، جېئوستراتېگىيەگە، جېئوپولىتىكىغا، شۇ ۋاقىتتىكى ۋەزىيەتكە، خەۋپسىزلىككە تاقىشىدىغان نەرسىچۇ. مەسىلەن، ئىست تىمورنى مىسال قىلساق، ئىست تىموردا ماۋۇ نېمە، ئىندونېزىيەدىن بۇرۇن مۇستەقىل بولۇپ چىقىمەن دېگەن ۋاقتىدا ئىندونېزىيەنىڭكى دېڭىزدىكى ئورنى ئىنتايىن مۇھىم. ئۇنىڭدىكى دېڭىزدىكى نېفىت ۋە بايلىقلىرى بار. شۇنداق بولغاچقا، ئامېرىكا، غەرب باشلىق دۆلەتلەر، ئاۋسترالىيە ئىندونېزىيەنى قوللاپ، ئاۋۇ مۇستەقىل بولىمەن دېگەن ئىست تىمورنى، پورتۇگىز چىقىپ كەتكەندىن كېيىن ئىست تىمورنى ئىندونېزىيە قېتىۋالدى ئەمەسمۇ؟ شۇنىڭلا بۇ ئىست تىمور نېمىشقا سەن مېنى قېتىۋالىسەن دەپ، خۇددى مانجۇ چىقىپ كەتكەندىن كېيىن خىتاي كىرىپ بىزنى قېتىۋالغاندەكچۇ. نېمىشقا بىزنى قېتىۋالىسەن دەپ، ئىست تىمور بۇنىڭغا قارشى چىقىدۇ. بۇنىڭ قوراللىق كۈچلىرى بارتتى بۇرۇن. قوراللىق كۈچلىرى بىلەن قارشى چىققاندىن كېيىن بۇ غەرب دۆلەتلىرى ئىندونېزىيەنى قوللاپ، ماۋۇ ئىست تىمورنى قوللىمايدۇ. ئىندونېزىيە داۋاملىق بۇلار تېررورىست، ئەسكىرىي كۈچ بىلەن بىزگە ھۇجۇم قىلىۋاتىدۇ دەيدۇ، چۈنكى بۇلار قوراللىق كۈچى بارتتى بۇلارنىڭچۇ. قوراللىق قىلاتتى. ئۇ قوراللىق كۈچلىرىنىمۇ دۇنيامۇ تەڭ تېررورىست دەپ بېرىدۇ. بۇنى دەپ بېرىشتە ئامېرىكا تاكتىكا سەۋەبىدىن شۇنداق قىلىدۇ. ئامېرىكا باشلىق غەرب دۆلەتلىرى. نېمىشقا دېسە، ئىندونېزىيەنىڭ مەنپەئەتى بار. ئامېرىكا ئۈچۈن ئىندونېزىيە ئىشقا يارايدۇ. ئىست تىمور كىچىك، ئىشقا يارىمايدۇ ئامېرىكا ئۈچۈن. ئۇنىڭغا قارىغاندا ئىندونېزىيەنى قوللىسا بەكرەك. بۇ بىر. ئىككىنچىسى ئىدېئولوگىيە مەسىلىسى. چۈنكى ئىندونېزىيە ئامېرىكا قوللىغان ۋاقتىدا ئۇ غەربنىڭ ئىتتىپاق، ئالاي، يەنى ئىتتىپاقداش دەمدۇق. رۇس، مۇنداق كوممۇنىست ئەمەستىچۇ ئۇلار. كوممۇنىست ئەمەس بولغاندىن كېيىن بۇ ئىندونېزىيەنى تاشلىۋەتسە، رۇسنىڭ قولىغا كىرىپ كوممۇنىست بولۇپ كەتمىسۇن دەپ، بۇلار ئىندونېزىيەنى قوللايدۇ ئامېرىكا. ئەمما كېيىن ئىندونېزىيەنى قوللىغاندىن كېيىن ئۇ نېمە چىقىپ قانداق قىلىدۇ دېسە، ئۇ ئېسكى تىمۇردىكى نۇرغۇن ئادەملەر، بىزنى بۇ غەرب دۆلەتلىرى قوللىمايدىكەن دەپ، بۇ ئېسكى تىمۇردىكى نۇرغۇن كىشىلەر، كۈچلەر يەنە ئىچىدىكىچۇ، ئۇششاق تەشكىلات، ئۇ بۇلار قوراللىق كۈچى بار، دىپلوماتىك كۈچى بار بۇلارنىڭ شۇ چاغدا. پارتىزانلىق قىلىۋېتىدىغۇ كېيىن. شۇلار ھېلىقى كوممۇنىستلارمۇ جىقچۇ بۇنىڭ ئىچىدە. شۇنداق بولغاندىن كېيىن بۇنى ھېلىقى غەرب قوللىمايدۇ. ئەمما سوغۇق ئۇرۇشتىن كېيىن بۇلارنىڭ، سوغۇق ئۇرۇش تۈگىگەندىن كېيىن بۇلارنىڭ تەلىيى كېلىدۇ. قانداق بولىدۇ دېسە، رۇس بىلەن ھېلىقى ئوتتۇرىدىكى رىقابەت تۈگەيدىغۇ، سوغۇق ئۇرۇش تۈگىگەندىن كېيىن، شۇنىڭ، نېمە، سوۋېت بىلەنچۇ. شۇنىڭ بىلەن كېيىن ئامېرىكا بۇ يەردە، ھە، بۇ ھېلىقى ئىندونېزىيە رۇسنىڭ، يەنى سوۋېتنىڭ قولىغا چۈشۈپ كېتىدىغان ئىش بولمايدۇ، بۇ يەردە سوۋېت پارچىلاندى، تۈگىدى دەپ، ئۇ ئىندونېزىيەنى بۇرۇن ئامېرىكا مۇنداق دىپلوماتىك جەھەتتىن قوللاپ قويغان. ئېسكى تۆمۈرنى، مەسىلەن، بىزگە قىرغىنچىلىق قىلىۋاتىدۇ، باستۇرۇۋاتىدۇ دېسە، خەلقئارا قانۇن بويىچە ئىندونېزىيەنىڭ بۇ يەرنى قېتىۋېلىشى توغرا ياكى توغرا ئەمەس دېگەنگە ئىپادە بىلدۈرۈپ، ئۇنى قوللاپ كەتمىگەنچۇ. مەسىلەن، ئامېرىكا دىپلوماتىك جەھەتتە ئىندونېزىيە قېتىۋالسا بولىدۇ دېمىگەن. چۈنكى ئىندونېزىيەنىڭ قېتىۋېلىشى قانۇنسىز-دە، ئېسكى تۆمۈرنى. ئۇنداق دېمىگەن، دىپلوماتىك جەھەتتە قېتىۋالسا بولمايدۇ، خاتا دەپ قويغان. ئەمما ئاستىرتتىن ئىندونېزىيەگە ئەسكەر بېرىپ، تېخنىكا بېرىپ، ئېسكى تۆمۈرنى باستۇرغۇزۇشقا ياردەم قىلغان ئامېرىكىچۇ شۇ ۋاقتىدا. ئېسكى تۆمۈرنىڭ مۇستەقىل بولۇشىنى قوللىمىغان. ئاغزىدا سىلەرنىڭ ھوقۇقۇڭلارنى بەرسۇن دەپ قويغىنى بىلەن مۇستەقىل بولۇشىنى قەتئىي قوللىمىغان. سوغۇق ئۇرۇشتىن كېيىن بۇلار سوۋېتنىڭ تەھدىتى تۈگىدى-دە، ئەمدى ئىندونېزىيەگە كىرىپ كېتىدىغان. شۇنىڭ بىلەن بۇ شاققىدىلا بۇ يەردە ئاڭقىچە ئىندونېزىيە قىرغىنچىلىق قىلىپ كەتتى، سانتا كلاس قىرغىنچىلىقى بار. شۇ قىرغىنچىلىقنى قىلىپ كەتكەندىن كېيىن خەلقئارادىكى بېسىممۇ بەك ئېغىر بولۇپ كەتتى. بۇ ھېلىقى قىرغىنچىلىق قىلغانلار ئەڭ ئاخىرقى چارە بويىچە مۇستەقىل بولۇش كېرەك دېگەن نەرسە، كامپەين بەك كۈچلۈك بولدى، قىرغىنچىلىققا ئۇچرىغانلارچۇ. شۇنىڭدىن كېيىن باشقا چارە يوق، مۇستەقىللىقتىن باشقا دېگەن بەك كۈچلۈك بولغاندىن كېيىن شۇ بويىچە بۇلارغا ياردەم قىلغاندىن كېيىن، ئامېرىكىغىمۇ ۋەزىيەت ئۆزگەردى-دە، ئاڭقىچە بەك ھېلىقى ئىندونېزىيەگە بەك ھېلىقى بەك تولېرانت، مەسىلەن، خەقلەرنىڭ ھوقۇقىنى قوللايدىغان بىر پىرېزىدېنت چىقىپ قالدى. شۇڭا ئىندونېزىيەمۇ نۇرغۇن كېلىشىملەر بىلەن، دىپلوماتىك مۇناسىۋەتلەر بىلەن بوپتۇ، ئېسكى تۆمۈر مۇستەقىل بولسا بولىدۇ دېگەن يەرگە كەلدى. ئامېرىكىمۇ بېسىم قىلدى، ۋەزىيىتى توغرا كەلدى. يەنى بۇ ئىدېئولوگىيە تۈپەيلىدىن، مەسىلەن، ئامېرىكا بۇرۇن مۇشۇ ئېسكى تۆمۈرنىمۇ قوللىمىغانتى. ئاندىن كېيىن بۇ شۇ قوللاپ نېمە قىلدى؟ ئاڭقىچە گۇسماۋ چىقىپ، بۇنىڭ ئىچىدىكى ھېلىقى پۈتۈن كوممۇنىست، ئۇ بۇ دېگەنلەرنىڭ ھەممىسىنى بىرلىككە كەلتۈرۈپ، بىر ئىدېئولوگىيەگە ئەكىۋەتتى. قوراللىق كۈچىنى دىپلوماتىيە كۈچلىرى بىلەن بىرلەشتۈردى، تىنچلىق كۈچلىرى بىلەنچۇ. بىرلەشتۈرۈپ، قوراللىق كۈچنى پارتىزانلىق كۈچ قىلىپ ئىچىگە چېچىۋەتتى. ئۇنىڭدىن كېيىن قوراللىق كۈچنىڭمۇ، يەنە بىر كۈچىنىڭمۇ ئىدېئولوگىيەسىنى، سەن مەيلى كوممۇنىست بولامسەن ياكى باشقا بىر نېمە بولامسەن، قانداق ئىدىيە تۇرۇشۇڭدىن قەتئىينەزەر، ئىدېئولوگىيەمىز بىرلا بولۇشى كېرەك، ئۇ بولسىمۇ ئېسكى تۆمۈرنىڭ مۇستەقىللىقى دېگەن يەرگە ئەكەلدىچۇ. ما ئىدېئولوگىيە دېگەن نەرسە بەك مۇھىم. باشقا دۆلەتلەر قوللاش ئۈچۈن سېنىڭ ئىدېئولوگىيەڭ مەن تەرەپتە تۇرامدۇ، تۇرمامدۇ دېگەنگە قارايدۇ. مەسىلەن، ئۆز ۋاقتىدا ئاشۇ ئامېرىكا ئىندونېزىيەنى، ئېسكى تۆمۈرنى، مەسىلەن، قوللىماسلىقتىكى سەۋەب، ئىندونېزىيە مەن تەرەپتە تۇرىدۇ، كوممۇنىست بولۇپ كەتسە بولمايدۇ، قوللىمىسام رۇسنىڭ قولىغا قالسا كوممۇنىست بولۇپ كېتىدۇ دەپ ئاشۇنداق قىلغان. ئېرىترېيچۇ، مەسىلەن، ئېتىوپىيە. ئېتىوپىيەنىڭكىگە قارىساقمۇ، ئېتىوپىيەنىڭكىدە ئامېرىكا قانداق قىلىدۇ دېسە، غەرب دۆلەتلىرى، يەنى باشقا دۆلەتلەردە بۇ ئېتىوپىيەنىڭ ئافرىقا تۇمشۇقىدىكى ئورنى ناھايىتى مۇھىم. ئافرىقا تۇمشۇقىدىغۇ ئېتىوپىيە. ئاشۇ يەردە بولغاچقا، دېڭىزدىكى مەنپەئەتىنى كۆزدە تۇتۇپ، ئامېرىكا ئېتىوپىيەنى قاتتىق قوللايدۇ، غەرب دۆلەتلىرى قاتتىق قوللايدۇ. ئېرىترېينىڭ مۇستەقىل بولۇشىنى، سەن خەقنىڭ زېمىنىدىن بۆلۈنۈپ چىقامسەن، بۆلۈنۈپ چىقساڭ بولمايدۇ دەپ. چۈنكى ئېرىترېيمۇ ھېلىقى بىزگە ئوخشاش ئۇنداق، مەن بىز بەك ئۈمىدلىك بولۇشىمىز كېرەك دېيىشىمدىكى سەۋەب شۇ. بىزنىڭ تارىخىي ئاساسلىرىمىز بار، قانۇنىي ئاساسلىرىمىز بار، ھەممە ئاساسلىرىمىز بارچۇ. ئەمەلىيەتتە ئېرىترېينىڭ قولىدا ئۇنچىلىك ئاساس يوق. ئۇ ئېتىوپىيەنىڭ ئىچىدىن بۆلۈنۈپ چىقىمەن دەۋاتىدۇ. ئۇندا بۇرۇن بىز مۇستەقىلدۇق، ئېتىوپىيە بېسىۋالغان دېگەن بىر مۇنداق نېمىسى يوق ئۇنىڭكى. ئۇنىڭ ئۈستىگە ئۇ BDT دېگەن ئۇ ئېتىوپىيەنى مۇشۇ ئېرىترېينى مۇشۇ ئېتىوپىيەنىڭ بىر قىسمى بولسۇن، فېدېرال بولۇپ ياشىسۇن دەپ ئاشتا بېكىتىۋەتكەنچۇ خەلقئارا قانۇندىمۇ. ئۇلارنىڭكى ئۇنداق قانۇنىي ئاساسىمۇ بىزدەك يوقتى. لېكىن بۇلار توختىماي قوراللىق كۈرەش قىلدىچۇ. ئاشۇ قوزغىلاڭ كۆتۈرۈپ، توختىماي قارشىلىق كۆرسىتىدۇ. قارشىلىق كۆرسەتكەن ۋاقتىدا ئامېرىكا ۋە غەرب دۆلەتلىرى چوڭ كۈچلەر بۇلارنى قوللىمايدۇ. ئېتىوپىيەنىڭ دېڭىزدىكى ئورنىنىڭ مۇھىملىقى تۈپەيلىدىن ئېتىوپىيەنى قوللايدۇ. يەنى ئۇ ۋاقتىدىمۇ سوغۇق ئۇرۇش تۈپەيلىدىن رۇسنىڭ قولىغا ئېتىوپىيە چۈشۈپ كەتمىسۇن دەپ ئېتىوپىيەنى قوللايدۇ. ئاندىن كېيىن ئېرىترېي قانداق قىلىدۇ دېسە، ئۇنداقسا غەرب ئۇ نېمىنى ئېتىوپىيەنى قوللىسا، مەن ئۇنداقسا ياردەمنى نەدىن ئالىمەن؟ سوۋېتتىن ئالاي دەپ سوۋېتتىن ئالىدۇ. كوممۇنىست بولىدۇ بۇلارچۇ، ھەممىسى كوممۇنىست ئىدېئولوگىيەسى شۇنداق كۈچلۈكتە ئېرىترېينىڭ. شۇڭا سوغۇق ئۇرۇش تۈگىگەندىن كېيىن ئېتىوپىيەنى رۇس تاشلىۋېتىدۇ. نېمە، ئامېرىكا تاشلىۋېتىدۇ. سوغۇق ئۇرۇش تۈگىگەندىن كېيىن ھاجىتى قالمايدۇ، رۇسقا قارشى، نېمە، سوۋېتكە قارشى قوللاشنىڭ. شۇ ئېتىئوپىيەگە قىلغان ياردەمنى كېسىۋېتىدۇ ئامېرىكا. كېسىۋەتكەندىن كېيىن، ئەمدى ئېرىترېيە، ئۇنداق بولسا ئېرىترېيە كىرىپ ئامېرىكىدىن ياردەم ئالسا بولمامدۇ غەرب دۆلەتلىرىدىن دېگەن نەرسە چىقىدۇ. چۈنكى رۇسمۇ ئېرىترېيەنى تاشلىۋېتىدۇ سوغۇق ئۇرۇش تۈگىگەندىن كېيىن-دە، ئامېرىكا ئېتىئوپىيەنى تاشلىۋەتكەندەك، سوۋېتمۇ ئېرىترېيەنى تاشلىۋېتىدۇ. بۇنداق ئەھۋال ئاستىدا ئامېرىكا كىرىپ ياردەم قىلسا بولمامدۇ؟ ئېرىترېيە نېمىشقا لوببىچىلىق قىلىپ ئامېرىكىدىن ياردەم سورىمىدى، مۇستەقىل بولىمەن مەن، مۇ يەردە قىرغىنچىلىق بولۇۋاتىدۇ دەپ دېگەن گەپ چىقىدۇ. ئېرىترېيە ئۇنداق قىلسا، ئامېرىكا ئۇلارغىچۇ ياردەم قىلمىغان شۇ ۋاقتىدا. نېمىشقا دېسە، سەن ھېلىقى ئىدېئولوگىيە جەھەتتىن قىلمىغان. بۇرۇن كوممۇنىستنىڭ يېنىدا تۇرغان ئەمەسمۇ ئۇلارچۇ؟ سوۋېتتىن ياردەم ئالغان. ئىچىدىكى ئادەملەرنىڭ ھەممىسىنىڭ كوممۇنىست كاللىسى بار، كوممۇنىست ئىدېئولوگىيەسى بار دەپ ئۇنى بىر كۆزدە تۇتقان. ئىككىنچىسىگە سېنىڭ پوپۇلېيشنىڭ ئېتىئوپىيەگە قارىغاندا ئاز ۋە كىچىك. ئۈچىنچىسىدىن، سېنىڭكى، سەندىن ماڭا نېمە ياردەم كېلىدۇ؟ يەنى بايلىق ياكى خەلقئارا خەۋپسىزلىك ياكى ئىستراتېگىيە جەھەتتىن ماڭا نېمە مەنپەئەتى تېگىدۇ؟ ھېچ مەنپەئەتى تەگمەيدۇ دەپ ئويلاپ، ئېرىترېيەگە ياردەم قىلمىدى قەتئىيلامچۇ. غەربمۇ ياردەم قىلمىدى، رۇسمۇ تاشلىۋەتتى. ئەمما بۇلارنىڭ تەلىيى قانداق قىلىپ كېلىپ مۇستەقىل بولۇپ قالدى دېگەن نەرسە چىقىدۇ. ئۇنداق بولسا تاشقى كۈچلەر بۇ يەردە ياردەم قىلمىغان بولسا. ئەمما سوغۇق ئۇرۇش تۈگىگەندىن كېيىن ئۇ يەردە ئېتىئوپىيە ئاجىزلايدۇ. چۈنكى ئۇنىڭغا ئامېرىكىمۇ ياردەم قىلمايدۇ. ھېلىقى ئوتتۇرىلىقتا ئامېرىكا ياردەم قىلىۋاتقاندا بىر نېمە چىقىدۇچۇ، بىر كوممۇنىست باشلىقى چىقىدۇ ئۇنىڭكى. كوممۇنىست باشلىقى چىققاندىن كېيىن ئامېرىكا تاشلىۋېتىپ، دەرھال رۇس ياردەم قىلىدۇ، سوۋېت ئۇ ئېتىئوپىيەگە. سوغۇق ئۇرۇشتىن كېيىن سوۋېتمۇ تاشلىۋېتىدۇ، ئامېرىكىمۇ تاشلىۋېتىدۇ، ئىككىلا تەرەپ تاشلىۋەتكەن ئەھۋال ئاستىدا، ئاندىن كېيىن تىگراي دەپ بىر يېرى بار، ئۇلار مۇستەقىل بولىمىز دەپ قوپىدۇ. ئىچكى جەھەتتىن قالايمىقان بولۇپ، ئېتىئوپىيە بەك ئاجىزلاپ كېتىدۇ. شۇ ئاجىزلاشقان پۇرسەتتىن پايدىلىنىپ، قوراللىق كۈرەش قىلىپ، ئېرىترېيە مۇستەقىل بولىدۇ. يەنى قوراللىق كۈرەش بىلەن بولىدۇ. ئاندىن كېيىن ئەمدى شۇ قوراللىق كۈرەش بىلەن دېگەندە، ھازىر، ئۇ ۋاقتىدا ئېتىئوپىيە بىر كىچىك دۆلەت، ئاجىز دۆلەت، قوراللىق كۈچ بىلەن قىلسا ئېرىشالايتتى ئۇلارچۇ. ئەمدى بۇنى بىزنىڭ خىتايغا، بىزمۇ قوراللىق كۈچ بىلەن خىتايغا قارشى تۇرساق مۇستەقىل بولالايمىزكەن دەپ ئۇنى سېلىشتۇرغىلى بولمايدۇ. ئۇنىڭغا ناھايىتى بىز پەقەت باشقا كۈچلەر ياردەم قىلغان ئەھۋال ئاستىدا تاكتىكال ئىشلىتەلىشىمىز مۇمكىن، ئېھتىياج بولسا. ئەمما بىزنىڭ ئۇنداق قوراللىق كۈچ بىلەن خىتاي بىلەن ئۇرۇشىدىغان ھازىر كۈچىمىز يەتمەيدۇ. شۇنىڭغا تىنچلىق بىلەن مۇستەقىل بولىمىز دەپ، دۇنيادا باشقا لوببىچىلىق قىلىپ، قانۇنىي ۋە تارىخىي ئاساسلىرىمىزنى كۆرسىتىپ، تاشقى كۈچلەرنى ئاۋۋال كەينىمىزگە ئېلىشىمىز كېرەك. تاشقى كۈچلەرنى كەينىمىزگە ئېلىپ، ئۇنىڭدىن كېيىن بىزنىڭمۇ مۇنداق قوراللىق كۈچىمىز بار دەپ بىرلەشمىسە، ئۇ قوراللىق كۈچ بىزنى بىردىنبىر ئازاد قىلىدىغان، شەرقىي تۈركىستانغا مۇستەقىللىق ئەكېلىدىغان يول دەپ نېمە قىلىۋالساق بولمايدۇ. ئۇنىڭ ئۈستىگە قوراللىق كۈچلەرنىڭ ئىدېئولوگىيەسىگىمۇ قاراش كېرەك. بىز ماياقتىن تىنچلىق ئۈچۈن مانا دىپلوماتىك ھەرىكەت قىلىدىغان تەشكىلاتلار، بىرەر دۆلەتلەرنى بىزگە ياردەم قىلىدىغان، مەسىلەن، ياپون دەمدۇق، ھىندىستان دەمدۇق، باشقا دۆلەتلەرنى كەينىمىزگە ئالغان ۋاقتىمىزدا، ئۇلار بىزنىڭ ئىدېئولوگىيەمىزگە قارايدۇ، ئۇلار بىزنىڭ، بىز دۆلەت قۇرساق قانداق دۆلەت بولىدىغىنىمىزغا قارايدۇ، بۇلارنىڭ ھەممىسىگە قارايدۇ. ئەگەر بىزنىڭ قوراللىق كۈچلىرىمىز بىلەن بىزنىڭ دىپلوماتىك شەكىلدە ھەرىكەت قىلىدىغان تەشكىلاتلىرىمىزنىڭ ئىدېئولوگىيەسى بىر يەرگە كەلمىسە، يەنە سىلەر ئۆزۈڭلار نەچچە پارچىكەن، بۇ ئىدېئولوگىيەسى بىز بىلەن ئوخشىمايدىكەن، بۇلار دۆلەت قۇرسا مانداق بولىدۇ، ئانداق بولىدۇ دەپ يەنە تاشقى كۈچلەرنى بىز كەينىمىزگە ئالالمايمىز. ئۇ ۋاقتىدا تەس بولىدۇ شۇ. بىزنىڭ ئۆزىمىزنىڭمۇ، مەسىلەن، ئىست تىمۇر، گۇسماۋ قانداق قىلىپ قوراللىق كۈچلىرىنى تىنچلىق بىلەن ھەرىكەت قىلىدىغان كۈچلىرى بىلەن بىرلەشتۈرەلىگەندەك بىر ئىدىيەگە كېلەلىشىمىز كېرەك ھەممىمىز. بىردىنبىر ئىدېئولوگىيە شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىللىقى دېگەن ئىدىيەگە كىرەلىشىمىز كېرەك. بولمىسا ئۇ تەس بولىدۇ. سۇدانچۇ؟ سۇداندا ماشتا بولغان. مەسىلەن، سۇداننى ئۇ، نېمە، جەنۇبىي سۇدان بۆلۈنۈپ چىقىمەن دەيدىغۇ. شىمال سۇداندىن بۆلۈنۈپ چىقىمەن دېگەن ۋاقتىدا ئۇ يەردە قىرغىنچىلىق بولدى دەپ نېمە، تىنچلىق قىسىملىرى كىرىدۇ BDTنىڭ، لېكىن ئۇلار ئۇلارنى مۇستەقىل قىلىپ قويۇش ئۈچۈن كىرگەن ئەمەس، ئۇنداق كۈچى يوقچۇ. قىرغىنچىلىق بولاۋاتقان بىر خەلقنى پەقەت قوغداش ئۈچۈن كىرىدۇ. سەن مۇستەقىل بولىسەن دەپ دەرھال قىلالمايدۇ، ئۇنى تەس بولىدۇ. چۈنكى ئۇ زېمىندا ئۇ مۇستەملىكە بولمىغان. بىزگە كىرسە، بىزنى قىلالايدۇ، مەسىلەن. لېكىن خىتاي كىرگۈزمەيدۇ. بەش دۆلەتنىڭ ئىچىدە خىتاي بولغاچقا ۋېتو پاۋېر قىلىپ. بىزگە كىرسە، چۈنكى بىز خىتايدىن بۆلۈنۈپ چىقمايۋاتىمىز. بىز مۇستەملىكە بولغان خەلق، ھەم قىرغىنچىلىق بولۇۋاتىدۇ. بۇلار بىلەن بىللە ياشىيالمايمىز. بىز مۇستەقىل بولۇشىمىز كېرەك دېسەك، بىزنىڭكى ئاقىدۇ. سۇداننىڭكى ئۇ مۇستەملىكە بولغان يەر ئەمەس ئۇ. سۇداننىڭ يېرىمى ئۇچۇ، جەنۇبىي سۇدان دېگەن. ئۇ خەقنىڭ ئىچىدىن يېرىمىدىن بۆلۈنۈپ چىقىمەن دەۋاتىدۇ. پەقەت قىرغىنچىلىق بولۇپ، ئۇ ئىچكى ئۇرۇش بولۇپ كەتكەنلىكى ئۈچۈن قىرغىنچىلىقنى توختىتىش ئۈچۈنلا BDTنىڭ كىرگەن. ئەمما جەنۇبىي سۇدان قانداق بولۇپ مۇستەقىل بولۇپ قالغان دېسە، ئۇلار، شىمال سۇداندىكى مۇسۇلمانغۇ ئۇ باشقۇرىدىغان نېمىلىرى، شىمال سۇدان تەرەپنىكى، سۇداننىڭ ئۆزىنىڭ نېمىسى. ئۇنىڭغا قارشى ھېلىقى مالا كۆپىنچىسى خىرىستىيان بولغانلىقى ئۈچۈن، خىرىستىيان بولغان دۆلەتلەر ياكى باشقا غەرب دۆلەتلىرى بۇلارغا ئىچكى جەھەتتىن قوراللىق ياردەم قىلغان. مەسىلەن، بەزى دۆلەتلەر بىزگە ئېھتىياجى بولغان ۋاقتىدا ئاشۇنداق ئىچكى جەھەتتىن، يەنى يوشۇرۇن، يەنى ئوچۇق ئاشكارا ئەمەس، يوشۇرۇن ياردەملەرنى، يوشۇرۇن ئىقتىسادىي ياردەم، يوشۇرۇن قوراللىق ياردەم دېگەن نەرسىلەرنى قىلالايدۇ. بۇ يوق ئەمەس، بۇ دۇنيادا بولغان. شۇڭا بۇ سۇدانمۇ ھېلىقى ئۇ يەردە مۇستەقىل بولدى. ئەمما سۇداننىڭكى ئەسلى بۇرۇندىنلا بالدۇر مۇستەقىل بولۇپ كېتەتتى. بالدۇر مۇستەقىل بولالماسلىقىدىكى سەۋەب، سۇداننىڭكى باشلاپ ماڭغان لىدېرى پۈتۈن سۇداننى مۇستەقىل قىلىپ، پۈتۈن سۇداننى دېموكراتىيەگە كىرىپ، ھەممە سۇداننى ئۆزىمىزنىڭكى قىلىمىز دەپ، بىزلارمۇ ھوقۇقنى ئالمايمىز دەپ، ئاپتونومىيە، باشتا ئاپتونومىيەنى ئېلىپ، ئاشتا دەيچۇ، باشتا ئاپتونومىيەنى ئېلىپ، پۈتۈن سۇدانغا دېموكراتىيە ئەكىرىپ، پۈتۈن سۇداننى ئۆزگەرتىمىز دەيدۇ. خۇددى ما تەيۋەن، پۈتۈن خىتاينى ئۆزگەرتىمىز، دېموكرات خىتايلار، پۈتۈن خىتاينى ئۆزگەرتىمىز دەپ، بىزنىڭكى دېموكرات خىتايلار بىلەن ھەمكارلىشىپ ئىش قىلىدىغان بەزى ئۇيغۇرلىرىمىزمۇ پۈتۈن خىتاينى ئۆزگەرتىمىز دېگەندەك بىر نەرسىچۇ. شۇنىڭ بىلەن كېيىن پۈتۈن خىتاينى ئۆزگەرتىپ، ئۇنىڭدىن كېيىن بىز پۈتۈن، يەنىمۇ، ئاشۇ سۇدانمۇ، پۈتۈن سۇدان بىزنىڭ بولىدۇ، مۇستەقىل بىر دۆلەت بولىدۇ دەپچۇ، ئاشۇ پۈتۈن سۇداننى ئۆزگەرتىمەن دەپ، ئاشۇنداق قىلىپ تاس قالدى ئۇ مۇستەقىل بولالمىغىنىچۇ. ئاخىرى ئاشۇ ھېلىقى 6 يىلدىن كېيىن مۇستەقىل بولىدۇ دەپ قانۇنغا يېزىپ قويغان بولسىمۇ، 6 يىل ئىچىدە مەن پۈتۈن سۇداننى ئۆزگەرتىمەن دەپ، ئاشۇ دوكتور جاراڭمۇ، گاراڭمۇ، گاراڭغۇ دەيمەن ئىسمى. ئاشۇ ئاشۇ دەپ بەك قاتتىق تۇرۇۋالغاندىكىن، ئاشۇ ئۆلگەندىكىن، ئاخىرى ئاشۇ سۇداننىڭ خەلقى ياق بولدى، جەنۇبىي سۇداننى مۇستەقىل قىلىمىز دەپ، ئاشۇ ئۆلمىگىچە ئاشۇنى قىلالمايدۇ جۇمۇ بۇلار، ئاشۇنى ئۆزگەرتەلمەي سىستېمىسىنى. ئاشۇ ئۆلگەندىكىن بىر ئايدىن كېيىنلا بۇلار مۇستەقىل بولىمىز بىز دەپلا، مانا شۇ بۇرۇنقى كېلىشىم بويىچە جەنۇبىي سۇداننى مۇستەقىل قىلىۋېتىدۇ. شۇنىڭغا بۇ گەپلەر، ئىشلار مۇشۇنداق دېگەندەك. ئۇنداق بولسا، يەنە دەپ كەلسەك، يەنە ئۆزىمىزنىڭ ئىچكى ئامىلى مۇھىمكەن. مەسىلەن، ئاشۇنداق قاتتىق كۈچلىرىمىز بولسا ياكى بولغان بولسۇن، يا بۇنىڭدىن كېيىن بولسۇن، يەنە ئۆزىمىزنىڭ دۆلەتچىلىك ئىدىيىسى، شەرقىي تۈركىستان ئۇلۇسال ئىرادىمىز، پۈتۈن شەرقىي تۈركىستان مۇستەقىللىق كۈرىشىنىڭ گەۋدىسىنىڭ بىر قىسمىغا ئايلىنىش كېرەككەن. ئەگەر بىر قىسمىغا ئايلانماي، باشقىلارنىڭ ياللانما ئەسكىرى بولۇپ قالساق، خۇددى بىز ھەممە تەشكىلات بىزگە ۋەكىللىك قىلالمايدۇ دېگەنگە ئوخشاش، ئۇلارمۇ بىزگە ۋەكىللىك قىلالمايدىغان بولۇپ قالىدۇ. ھەم ئۇلارمۇ بىزدىن بولمايدۇ. ھەم بىز ئۈچۈن كۈرەش قىلىدىغان بىر كۈچ بولماستىن، ئۇ بىر پەقەت ياللانما ئەسكەر. ئۇلارنىڭ قىلىۋاتقان ئىشلىرى، دەۋاتقان گەپلىرى بىزگە ۋەكىللىك قىلالمايدىغان شەكىلدە بولۇپ ماڭىدىكەن. ئۇنىڭدىكى ئىككىنچىسى يەنە تاشقى جەھەتتىكى كۈچلەرمۇ مۇھىم ئورۇننى ئىگىلەيدىكەن ۋەزىيەت يەنە. ئەگەر ئۇلار بىزنى قوللاشنى خالىسا، قوللىنىشنى خالىسا، بەلكىم ئارقا ئىشىكتىن بىللە ھەمكارلىق ئورنىتىپ، كەلگۈسىدە بىر ئۇرۇشلار بولۇپ قالسا، بەلكىم ياكى بولمىسا ۋاقىت يېڭىش، سىز دېگەندەك، ۋاقىت يېڭىش ئۈچۈن بولسىمۇ، ئاشۇنداق بىر شەكىلدە ھەرىكەت قىلالايدىكەن. ئۇنداق بولسا، يەنە بىر سوئال. ھازىر كىشىلىك ھوقۇق داۋاسى بولۇۋاتىدۇ، جىق يەرلەردە، جىق تەشكىلاتلار ئېلىپ بېرىۋاتىدۇ. كىشىلىك ھوقۇق داۋاسى مۇشۇ شەكىلدە ماڭسا، كىشىلىك ھوقۇق داۋاسى دېگەن گەپ خىتاينىڭ ئىچكى ئىشى شەكلىدە مېڭىپ قالىدىغان شەكىلدە كۆرۈنەمدۇ دۇنياغا؟ ھەمدە مۇشۇ خىتاينىڭكى دېموكراتلىشىشىغا تۆھپە قوشىدىغان ھالەت شەكىللىنىپ قالامدۇ؟ چۈنكى ئىبەم سىزمۇ دەپ ئۆتۈپ كەتتىڭىز، ھەم باشقا مۇشۇ خەلقئارالىق مۇناسىۋەتتە ئوقۇغان قېرىنداشلىرىمىزمۇ دېگەن بولدى، ئەگەر خىتاي دېموكراتىيەگە مېڭىپ، رەسمىي بىر دېموكراتىك دۆلەتكە ئايلانغان ئەھۋال ئاستىدا، بىزنىڭ شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىللىقىدىن تېخىمۇ بەك ئېغىز ئاچقىلى بولمايدۇ. سەۋەبلىرىنى ئىبەم سىز سۆزلەپ ئۆتۈپ كەتكەن بولدىڭىز. مۇشۇنداق بولمايدۇ، ئۇ ۋاقىتتا بىز تېخىمۇ بەك مۇستەملىكە ئاستىدا قاپ قالىمىز دېگەن بىر ئىدىيەنى، ئەلۋەتتە، مەنمۇ ئىشىنىمەن ئۇنىڭغا. ھازىر كىشىلىك ھوقۇق داۋاسى مۇشۇنداق بېتىم ماڭسا، ئەگەر ئاللىمادىس مۇشۇ خىتاينىڭ كىشىلىك ھوقۇق داۋاسى دېگەنلىك خىتاينىڭ دېموكراتلىشىشىغا تۆھپە قوشۇش دېگەنلىك بولامدۇ؟ ھەم خىتاينىڭ ئىچكى ئىشىگە ئايلاندۇرۇپ قويغان شەكىلدە ماڭغان بولامدۇ؟ مەن پۈتۈنلەي ئۇنداق دەپمۇ قارىمايمەن. چۈنكى كىشىلىك ھوقۇق خىتاي ئىككىگە بۆلۈپ دەي، خىتاي دېموكراتىيەگە كىرسە، بىز چوقۇم قەتئىيلا مۇستەقىل بولۇشىمىز يوق بولۇپ كېتىدۇ دەپ كېسىپ دېگىنىم بولمايدۇ جۇمۇ. چۈنكى خەلقئارا ۋەزىيەت ئۆزگىرىپ تۇرىدۇ ئەمەسمۇ؟ بەلكى دېموكراتىيەگە كىرگەندىن كېيىن بۇ يەنە شۇ باغلىق، مەسىلەنچۇ، شۇ دېموكراتىك خىتاينىڭ ياق بۇلار مۇستەقىل بولسۇن دەپ بېرىۋېتىپ قالسىچۇ دېگەن سوئال چىقىدۇچۇ. مەسىلەن، دېموكراتىيەگە كىرگەن بەزى دۆلەتلەر ئاشۇنداق بېرىۋەتكەن ئەھۋاللارمۇ بولغان تارىختا. ئەمما خىتاينىڭ نېچۇرىسىدىن قاراپ ئېيتقاندا، خىتاي ئۇنداق قىلمايدۇ، بەرمەيدۇ. سەن چوڭ جۇڭخۇانىڭ بىر قىسمى بولىسەن دەيدۇ. بەرمەي تۇرۇۋالىدۇ. ئۇ ۋاقتىدا باشقا دۇنيانى كەينىمىزگە ئېلىشمۇ تەس بولىدۇ. سېنىڭ ھەممە ھوقۇقۇڭ بار تۇرسا، نېمە دەپ مۇستەقىل بولىسەن دەپ تۇرۇۋالىدۇ. بىرەر كوز، بىزنىڭ كەينىمىزگە ئۆتىدىغان دۇنيانىڭ قولىغا كوز بېرەلمەيمىز ئۇ ۋاقتىدىچۇ، ماندا-ماندا سەۋەبتىن مۇستەقىل بولىمىز دېگەن تەس بولىدۇ. بىز بۇرۇن مۇستەملىكە قىلىنغانتۇق، شۇڭا مۇستەقىل بولىمىز دېسىمۇ، دۇنيا ئۇرۇشنى ياخشى كۆرمىگەندىكىن، قان تۆكۈشنىمۇ ياخشى كۆرمەيدۇ. ھەتتا ئۆزىمىزنىڭ خەلقىمۇ شۇ ۋاقتىدا قان تۆكۈپ نېمە ئىش قىلىمىز، ئۇرۇشۇپ نېمە ئىش قىلىمىز، بۇ بەرمەيمەن دەۋاتسا، بەرمىگەندىكىن ئۇرۇشۇشقا توغرا كېلىدۇ. بولدى، بىز ھوقۇقلىرىمىزنى بەرگەندىكىن خاتىرجەم ياشاۋاتساق دەيدۇ. شۇ سەۋەبلەردىن تەس بولۇشى مۇمكىن. ئەمما ھازىر بىزنىڭ تەشكىلاتلىرىمىز كىشىلىك ھوقۇق دەۋاسى قىلىۋاتقان بولسا، ئۇنى بىزنىڭ خەلقىمىزنىڭ مىللىي ئىرادىسى، يەنى ئارزۇسى، شەرقىي تۈركىستان خەلقىنىڭ پۈتۈن ئارزۇسى پەقەت مۇشۇ كىشىلىك ھوقۇق دەپ دېگەن شەكىلدە قىلماسلىقى كېرەك. ئۇنىڭدىن كېيىن شۇ كىشىلىك ھوقۇق قىلىۋاتقان تەشكىلاتلار، دەۋاسى قىلىۋاتقان تەشكىلاتلار، مەن پۈتۈن شەرقىي تۈركىستان خەلقىگە ۋەكىللىك قىلىمەن، پۈتۈن شەرقىي تۈركىستان خەلقىنىڭ ئارزۇسى مۇشۇ، پۈتۈن شەرقىي تۈركىستان خەلقىنىڭ ئارزۇسىغا ۋەكىللىك قىلىمەن دەپ، ئۆزىنى ئۇنداق يالغاندىن لېجىتىمېت قىلالماسلىقى كېرەك، ئۆزىنى دۇنياغا يالغاندىن لېجىتىمېت قىلىپ كۆرسەتمەسلىكى كېرەك. چۈنكى خەلقنىڭ ئارزۇسى ئۇ ئەمەس. خەلق، پۈتۈن شەرقىي تۈركىستان خەلقىنىڭ ئارزۇسى پەقەتلا مۇستەقىللىق. مۇستەقىللىقتىن باشقا 7 ياشتىن 70 ياشقىچە سورىسىڭىز، مۇستەقىل بولۇشنى خالىمايدىغان ئۇيغۇر بارمۇ؟ شەرقىي تۈركىستانلىق بارمۇ؟ يوق. ئۇنداق بولغاندىكىن، ئۇ بىر تەشكىلات چىقىپ، بىزگە ئىنسان ھەقلىرىنى بەرسە بولدى، خەلقىمنىڭ خالايدىغىنى مۇشۇ دەپ، ئۇنداق ھېلىقى ئۆزىنى ئۆزى مەشرۇلاشتۇرۇپ، يالغاندىن ئانداق دەۋا قىلسا، بىزگە ۋەكىللىك قىلالمايدۇ. بۇنى خەلقئارا دۇنيا بىلىشى كېرەك. بىلمىسە، بىز بىلدۈرۈشىمىز كېرەك بۇنىچۇ. شۇڭا بۇ تەشكىلاتلار بىلەن ئىنسان ھەقلىرى داۋاسى قىلمىسۇن دېمەيمىز. قىلىش كېرەك، لېكىن پەقەت خەلقىمىزنىڭ بۇ يەردىكى مېنىڭ گول، مېنىڭ تەشكىلاتىمنىڭ دېگەن ئۆزىنىڭ تەشكىلاتىغا ۋەكىللىك قىلىش كېرەك. مېنىڭ تەشكىلاتىمنىڭ قىلماقچى بولغان ئىشى، ئاشۇ يەردىكى ئۇيغۇرلارنىڭ ئىنسان ھەقلىرى ئۈچۈنلا ئىش قىلىدىغان بىر تەشكىلات ياكى مەن شۇنداق بىر پروجېكت، مەن شۇنىلا قىلىمەن، مېنىڭ خەلقىمنىڭ ئارزۇسىغا ۋەكىللىك قىلىدىغان بىر سىياسىي ئورگان ئەمەس مەن دېيىشى كېرەك ئۆزىنىچۇ. سىياسىي ئارزۇسىغا ۋەكىللىك قىلىدىغان بىر ئورگان ئەمەس دېيىشى كېرەك. ئۇنداق بولغاندا قىلىپ كېتىۋەرسە بولىدۇ. چۈنكى ئىنسان ھەقلىرىمۇ لازىم. بىزنى ئۆلتۈرۈۋاتىدۇ، قىرىۋاتىدۇ، باستۇرۇۋاتىدۇ. ئىنسان ھەقلىرىنى قوللايدىغان نۇرغۇن تەشكىلاتلار بار. ھيۇمەن رايتس ۋاچتەك، فرىدوم ھاۇستەك نۇرغۇن خەلقئارالىق تەشكىلاتلار بار. ئۇلارنىڭمۇ مىشنلىرى ئۇ بىرەر دۆلەتنىڭ مۇستەقىللىق ئىشىغا، سىياسىي دەتالاشلىرىغا ئارىلىشىش ئەمەس. پەقەت خەلقلەرنىڭ ئىنسانىي ھوقۇقىنى قوغداش. بىز بۇنداق تەشكىلاتلارنى كەينىمىزگە ئېلىش كېرەك، ئېلىشىمىز كېرەك. ئېلىشىمىز ئۈچۈن شۇ بىزنىڭ شۇ ئىنسان ھەقلىرىنى قىلىدىغان ئادەملىرىمىز ۋە تەشكىلاتلىرىمىزمۇ بولۇشى كېرەك. بۇنىمۇ قىلسا بولىدۇ. لېكىن بۇنى ھېلىقى پۈتۈن شەرقىي تۈركىستان خەلقىنىڭ ئارزۇسى مۇشۇ دېگەن يەرگە ئاپىرىۋەتسە، مەن پۈتۈن شەرقىي تۈركىستان خەلقىنىڭ ئارزۇسىغا ۋەكىللىك قىلىمەن دېگەن يەرگە ئاپىرىۋەتسە، ئۇ ۋاقىتتا بىزنىڭ ئىشىمىزنى قالايمىقان قىلىۋەتكەن بولىدۇ. ئۇنداق بولسا بىزنىڭ مۇشۇ زىيارىتىمىزنىڭ تېمىسىنى ئەڭ ئاخىرقى قېتىم يىغىنچاقلاپ ئۆتەيلى. شەرقىي تۈركىستان مۇستەقىللىقىنى، يەنى ئىگىلىك ھوقۇقىنى ئەسلىگە كەلتۈرۈش بىر فانتازىيەمۇ؟ سىز ئۆزىڭىزنىڭ مۇشۇ ئالدىدا سۆزلەپ ئۆتۈپ كەتكەن تېمىلىرىڭىزغا ئاساسەن مانچە بىر ئىككى، ئۈچ نۇقتىدىن بىر قىسقارتىپلا جاۋاب بەرسىڭىز، مۇشۇنىڭ بىلەن بىز زىيارىتىمىزنى ئاخىرلاشتۇرساق. فانتازىيە ئەمەس، ئېنىقلام. فانتازىيە بولسا، بىز بۇ ئىشنى قىلمىساقمۇ بولىدۇ. بىز ھېچنېمە بولماسا، ئادەتتىكى بىر ئىنسان بولۇپ ياشاپ كەتسەك بولىدۇ. ھېلىقى ھېچقانداق ھەدىپىمىز يوق بولۇپچۇ. مەن سىز گېپىڭىزنى بىر بۆلۈۋەتتىم، رۇقىيە خانىم. مەن ئېنىقراق بىر دەۋېتەي. زادى مۇستەقىللىقىمىزنى ئەسلىگە كەلتۈرۈش فانتازىيەمۇ ياكى خىتاينىڭ ئىچىدە تۇرۇپ كىشىلىك ھوقۇقنى ئىچكى ئىشى بولۇپ تەلەپ قىلىش فانتازىيەمۇ؟ مۇشۇ ئىككىسىنى سېلىشتۇرۇپ بىر قىسقىغىنە بىر سۆزلەپلا. ئەلۋەتتە، خىتاينىڭ ئىچىدىن ئىچكى مۇنداق ئىنسان ھەقلىرىنى، ھوقۇقلىرىمىزنى تەلەپ قىلىش فانتازىيە. فانتازىيە بولغاچقا، ئىلھام توختى تەلەپ قىلغانتى خىتاي ئىلھام توختىنى مۇددەتسىز كېسىۋەتتى. چۈنكى خىتايدىن بۇنداق نەرسە تەلەپ قىلىش، ئۇ خىتاي بەرمەيدۇ. بىرىنچى، ئۇ خىتايدا ئۇ سىستېما يوق. ئۇ بىر ئاۋتوكراتىك دۆلەت. ئىككىنچىسىگە، خىتاي بىزنى پۈتۈنلەيلا يوقىتىۋېتىمەن دېگۈلۈك، بۇ مەقسىتى ناھايىتى ئېنىق خىتاينىڭكى. بۇنداق ئەھۋال ئاستىدا خىتايدىن، خىتاي بىزنى يوقىتىۋېتىمەن دەۋاتسا، ئۇنى بەر، بۇنى بەر دەپ سوراش، ئۇ بەرمەيدۇ خىتاي. ئۇنى قىلمايدۇ. بۇ فانتازىيە ئەسلىچۇ. بۇ سوراپ ئالىدىغان نەرسە ئەمەس. بۇ خىتاينىڭكى مېھىر شەپقىتىنى تىلەش يولىدۇر. بۇ خىتاي مېھىر شەپقەت بېرىپ ئۇنى قىلىپ قويىدىغان بىر سىستېمىدىكى بىر دۆلەت ئەمەس. ئۇنداق بىر سىستېمىسىمۇ يوق. ئۇ نەچۈرىسىدىمۇ يوق. بۇنى قىلغىن، ئۇنداق سىستېمىغىمۇ كىرگىنىمۇ يوق تېخىچۇ. شۇنىڭغا ئۇنداق خىتاينىڭ مېھىر شەپقىتىنى تىلىگەن بىلەنلا ئوخشاش بۇ. ئۇنداق چارىتىسىنى تىلەۋاتىمىز-دە خىتاينىڭچۇ. شۇنىڭغا ئوخشاشلا نەرسە، ئۇ ئەسلى فانتازىيە. ئەمما بىزنىڭ ئۇنىڭ ئۈستىگە، باشتا سۆزلىگەن ۋاقتىمدىمۇ دېدىم، نېمىنىڭكى، ھازىر بۇ ئىنسان ھەقلىرى دېگەن نەرسە دۇنيادا ئۇنداق بەك پاپۇلار ئەمەس. چۈنكى بۇ غازادىكى قىرغىنچىلىقتىن كېيىن ئىنسان ھەقلىرىنى قوللاۋاتقان دۆلەتلەرنىڭ گېپىمۇ بۇندىن كېيىن ئېقىشى بەك تەس، ئانچە ئاقمايدىچۇ. شۇڭا بۇ ئىنسان ھەقلىرىنى نېمە قىلىپ ئەكىرىش بىر فانتازىيە. ئەمما بۇنى توختىماستىن قىلىش كېرەك. بۇ بېسىم بېرىدۇ ئازراق خىتايغىچۇ. چۈنكى خىتاينىڭ يۈز ئابرۇيىنى، پۈتۈن دۇنيانى ئىگىلەيمەن دەۋاتقاندىكىن خىتاي سوفت پاۋېرغا، يۇمشاق كۈچىگە ئەھمىيەت بېرىدۇ. يۇمشاق كۈچىنى كۈچلەندۈرۈش ئۈچۈن خىتاي ئازراق يالغان گەپ قىلىش كېرەك. يالغان گەپ قىلىپ ئۆزىنى مەن قىرغىنچىلىق قىلمايۋاتىمەن، مەن ناھايىتى خەلقلەرگە ياخشى مۇئامىلە قىلىمەن، مەن ئىنسان ھەقلىرىنى بېرىمەن دەپ كۆرسىتىش كېرەك، جىنايەتلىرىنى يوشۇرۇش كېرەك، ئابرۇي چۈشۈپ كېتىدۇ. شۇڭا بۇ يەردە ئىنسان ھەقلىرىنى ئانى قىلىۋاتسا، مانى قىلىۋاتسا دەپ يۈزىگە ئۇرۇپ خىتايغا بېسىم قىلىش، شۇ خىتاينى بىزە نېمە دەيمىز، چۆچۈتىدۇ، ئۆزىنى يوشۇرۇپچۇ، بىزە تەپ تارتىپ، ئۆزىنى بىزە يوشۇرۇپ، دۇنياغا بىر ياخشى ئادەم قىلىپ كۆرسىتىشىگە پايدىسى بولىدۇ، شۇنچىلىك پايدىسى بولىدۇ ئەمدى. ئۇنىڭدىن چوڭ پايدىسى بولمايدۇ. ئەمما بىزنىڭ دەۋارىمىزنىڭ سىياسىي يولىمىزدا ئۇ بىر فانتازىيە. شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىل بولۇشى فانتازىيە ئەمەس. نېمە ئۈچۈن دېگەندە، بۇنى بۇرۇن باشقىلارمۇ دەپ كەلدى. بىرىنچىدىن، بىز مۇسۇلمان خەلق، دىنغا ئىشىنىمىز، ئاللاھقا ئىشىنىمىز، ئاللاھنىڭ ئادالىتىنىڭ چوقۇم يېرىگە كېلىدىغىنىغا ئىشىنىمىز. چۈنكى ئادالەت بىز تەرەپتە. ئاللاھ ئادالەتنى قوللايدۇ، شۇنداق؟ ئادالەت تەرەپتە تۇرىدۇ. ئۇنداق بولغاندىكىن، بۇ ھامان بىر كۈنى بىزنىڭ ئىشىمىز بولىدۇ دەپ بۇنىڭغا ئىشىنىمىز. ئىككىنچىدىن، بۇ دۆلەتلەر، مەسىلەن، ھازىرغا كەلگۈچە مۇشۇ پۈتۈن مۇستەملىكە بولغان ئاشتا دۆلەتلەردىن ھەممىسى نۇرغۇنى، بايامۇ دېدىم، 80 پىرسەنتى، 80دىن ئارتۇق دۆلەت مۇستەقىل بولدى دەپ. ئۇنىڭ ئۈستىگە، تاشقى كۈچلەر قوللاپ، تاشقى ۋەزىيەتنىڭ ياردىمى بىلەن ۋەزىيەت پىشىپ يېتىلىپ، تاشقى كۈچلەر قوللاپ مۇستەقىل بولغان دۆلەتلەر 80 نەچچە پىرسەنتتىن ئاشىدۇ. ئەمما خەقنىڭ دۆلىتىدىن بۆلۈنۈپ چىقىپ مۇستەقىل بولىمىز دېگەنلەرنىڭ مۇستەقىللىقى بولالمىدىچۇ، 80 نەچچە پىرسەنتى failed، يەنى بولالماي مەغلۇپ بولدى. شۇنىڭغا بىز، ئەگەر بىز تاشقى كۈچلەرنى كەينىمىزگە ئالالايدىغان ئەھۋالىمىز بولسا، خەلقئارادا قانۇنىي ئاساسىمىز بولسا، بۇنى legitimate قىلالىساق، تارىخىي ئاساسىمىز بولسا بىزنى بېسىۋالغىنىغا، بۇنى legitimate قىلالايدىغان تۇرساق، باشقا دۆلەتلەردەك ئۇلارنى legitimate قىلالماي، خەقنىڭ دۆلىتىنىڭ ئىچىدىكى بىر خەلق ئەمەس بىز. بىزگە خەق كىرىۋالغان. بۇلارنىڭ ھەممىسىنى ئىسپاتلىيالايمىز. ئۇنىڭ ئۈستىگە بىزنىڭ جېئوستراتېگىك ۋەزىيىتىمىزچۇ؟ جېئوستراتېگىك ئورنىمىزمۇ ئۇنداق بەك ئۈمىدسىز بولۇپ كەتكۈدەك، ھېچكىم كۆڭۈل بۆلمىگۈدەك يەر ئەمەس. خىتاينىڭ ئاۋۇ دۇنياغا ئېكونومىك جەھەتتىن كېڭىيىمەن دەۋاتقان بىر بەلباغ بىر يول دېگەن يىپەك يولىنىڭكى ئۈچ تۆت يول بىزدىن، ئۈچ يولغۇ دەيمەن، بىزدىن ئۆتىدۇ. يەنى دۇنيا ماۋۇ خىتاي دېڭىزدىن كېڭىيىمەن دەيدۇ. دېڭىزدىن كېڭىيىمەن دېسە، ئۇ يەرگىمۇ يەنە بىزدىن ئۆتىدۇ. پاكىستاننىڭ گۋادار پورتى ئارقىلىق قىزىل دېڭىزغا كىرىمەن دەيدۇ. قىزىل دېڭىزدىن ئوتتۇرا شەرق، ئافرىقا ھەممىسىگە يەنە شۇ بىزگە ئارقىلىق كىرىدۇ ئۇ يەرلەرگە. شۇنىڭغا بىزنىڭ جېئوستراتېگىك ئورنىمىز ناھايىتى مۇھىم. ھازىر خىتاي كېڭىيىپ دۇنيانى ئالىمەن، غەرب دۆلەتلىرىنىڭ سىستېمىسىنى يوقىتىمەن، يېڭى بىر دۆلەت، دۇنيا سىستېمىسى قۇرىمەن، ئامېرىكىنىڭ ھېگېمونىك ئورنىنى، يەنى ئامېرىكىنىڭ دۇنيادىكى ھېگېمونىك ئورنىنى ئالىمەن دەۋاتىدۇ. ئۇنى ئالىمەن دېسە، ئۇنىڭغا ئامېرىكىمۇ يول قويمايدۇ. ئۆتكەندە جون مېشېيمېر دېدىغۇ، ھېلىقى يۈەن شيوتۇڭ بىلەن بىر سۆھبەت قىپتىكەن، مەن ئاڭلىسام. دېدى، بۇ بىرسى سورىدىچۇ، ئاشۇ يەردە سوراپ، بىز خىتاي، مۇشۇ خىتاي دۆلىتى دۇنيانى ئامېرىكىدىن ئالالامدۇ دېگەن مەنىدە بىر سوئال سورىدى، ئەمدى ھازىر ئېسىمدە قالغىنى شۇنداقتەك تۇرىدۇ. سورىغاندا، ئادەم دېدى، شۇ خىتايغا بېرىپ چىڭخۇا ئۇنىۋېرسىتېتىدا سۆزلەپتىكەن. دېدى، قانداق ئالىسىلەر دېگەن مەنىدە دېدىچۇ. ئەمدى قانداق ئالىسىلەر دەپ مۇنداق ئوچۇق دەۋەتمىدى، ئەمدى بىر قىلىپ پولايىت بىر شەكىلدە دېدى-دە، ھېلىقى سىلىقلاشتۇرۇپ بىر شەكىلدە دېدى. ئېلىش ئۈچۈن سىلەر ئۆزەڭلارنىڭ بۆلگەڭلاردا، ئەتراپىڭلاردا دۈشمىنىڭلار بولماسلىقى كېرەك. سىلەرنى قوللايدىغان پۈتۈن دۆلەتلەر ئەتراپىڭدا قوشناڭلار، شۇ ئۆزەڭنىڭ بۆلگەڭدە بىر قوللايدىغان بولۇشى كېرەك خەقلەر. سەن شۇ يەردە بىر كۈچۈڭ بولۇشى كېرەك. سېنىڭ بۆلگەڭدە سېنى قوللايدىغان بارمۇ؟ سېنىڭ بۆلگەڭدىلا، سېنىڭ چېگراڭنىڭ ئەتراپىدىلا، دېڭىزدىلا ئامېرىكىنىڭ نەچچە يەردە بازىسى بار. سېنىڭ يۈزۈڭگە مۇشۇنداقلا قاراپ تۇرۇقلۇق بىز، دېدى. سېنى بىر بۆلگەڭدىن دۇنياغا كېڭەيتىۋېتىشىڭغا بىز يول بېرەمدۇق؟ بىز ئەيەردە بار دېگەن مەسىلىچۇ. بىز ئۇنىڭغا قاراپ، «بوپتۇ، خىتاي كېڭەيسۇن، دۇنيانى ئەپ كەتسۇن» دەپ قاراپ ئولتۇرامدۇق دېگەنلا گەپتە ئۇ. ئۇنىڭ ئۈستىگە ياپونمۇ بار خىتاينىڭ دۈشمىنى. ھىندىستانمۇ ئۇ خىتاينىڭكى دۈشمىنى، بىر دوست ئەمەس ھازىر. ساۋت كورېيە بار. فىلىپپىن بار. ئۇششاق دۆلەتلەر بار، باشقا، ۋيېتنام بار. ئاندا دېسە خىتاي دەيدۇ، بۇ دېگەن، خىتاينىڭ پروفېسسورى دەۋاتىدۇ. بۇ دېگەنلىك ھېلىقى چوقۇم بۇ بۆلگىدە قىلالمايمىز دېگەنلىك بولمايدۇ. بىز بۆلگىدىكى دۆلەتلەر بىلەن ۋاقتى كەلسە كورپورېيت قىلىپ، ئىنكورپورېيت قىلىپ، بۇلار بىلەن ھەمكارلىشىپ، دوست بولۇپ، بىز ئۆزىمىزنى بۆلگىدە كۈچەيتىپ، دۇنياغا كېڭىيەلەيمىز. ھەممە يەرگە بىز ئۇنداق زۇلۇم، ھېلىقى نېمە، ئەسكەر بىلەن ئەمەس، ئىقتىسادىي ياردەم، باراۋەر ياردەم، ھېلىقى بۇلار بىلەن دوست بولۇش ئارقىلىق كېڭىيەلەيمىز دەپ دەۋاتىدۇ. بۇ گېپى خىتاينىڭ بەك سەۋىيەسىز، پۈتۈنلەيلا يالغان گەپ. نېمىشقا دېگەندە، ئۇ خىتاي دېڭىزدا فىلىپپىن مۇ يەردىن بىر بېلىقنى تۇتۇپ بولغۇچە خىتاينىڭ كېمىسى ئايەرگە بېرىپ بولىدۇ. ئاۋۇ نېمە، ۋيېتنام ياكى فىلىپپىن دېڭىزدىن بىر ئۆزىنىڭ دېڭىزىدىن، 200 مايلس دېگەن يەرگە ئۆزىگە قارايدىغۇ، ئېكونومىك زون. ئاشۇ ئېكونومىك زوندىن بىرەر نېفىتنى ئەپ بولغۇچە خىتاينىڭ كېمىسى كېلىپ، مەنمۇ ئالىمەن دەيدۇ. ئۇ ئۆزىگە قارىمايدىغان يەرگە كېلىپ ئارال قۇرۇۋالغىلى خىتايچۇ، تاش توپىلارنى تۆكەپ. ئۇنىڭدىن كېيىن ئۇ ئېكونومىك زوندىن سەن ئىقتىسادنى ئالساڭ بولىدۇ، لېكىن پاراخوتلار ئۆسۈپ بولۇۋېرىدۇ، ئۇنى چەكلەشنىڭكى نېمىسى يوق ئەسلى. قانۇندا، خەلقئارا دېڭىز قانۇنىدا خىتاينىڭ ئۇنداق چەكلەش ھوقۇقى يوق. ئەمما خىتاي جېڭخې ۋاقتىدىن تارتىپ، 2000 يىلنىڭ ئالدىدىن تارتىپ، مۇشۇ دېڭىزنىڭ ھەممىسى مېنىڭكىتى، شۇنىڭغا سەن بۇ يەردە ھېچكىمنىڭ پاراخوتى ئۆتمىسە بولمايدۇ، دەپ. ئاشۇنداق ھېلىقى نېمە قىلغۇچۇ، يەنى ھەممىسى دۈشمەن بولغان بۇ خىتاي، دېڭىزنى ئالىمەن دەپ. ئۇنى ئالىمەن، دېڭىزدىن كېڭىيمەن دېسە، ئۇ يەردە بىر مۇنچە ئامېرىكىمۇ قاراپ تۇرمايدۇ، بىر مۇنچە دۈشمەن چىقىدۇ خىتاينىڭچۇ ئۇرۇشىدىغان. ئۇ ئۇرۇش چوقۇملا بولىدۇ. ئەگەر ئۇ يەردە ئۇرۇش بولسا، بىز قانداق قىلىمىز دېگەن نەرسە چىقىدۇ. چۈنكى ئۇ يەردە ئۇرۇش بولسا، بىز بازىسى خىتاينىڭچۇ. دېڭىزدىكى ئۇرۇشقا بۇ يەردە ئەسكەر، پۈتۈن نەرسىنى ئەكەپ بېرىدىغان، ئاساسەن، ئوتتۇرا ئاسىيا، ئۇ تەرەپلەردىن، يەنى نېفىتنى ئاشاقتىن توشۇيدۇ ئەمەسمۇ؟ بۇ ئېنېرگىيە بازىسى بىز، ھەم بۇ ئەسكىرىينى ئۇ يەردە تۇرغۇزىدىغان بازا. شۇڭا بىزنىڭ ئۇ يەردىكى ئورنىمىزمۇ ناھايىتى مۇھىم. ئەگەر بىز بىر باففېر ستېيت بولۇپ كېتىدىغان بولساق، خىتاينىڭ پۈتۈن يولىنى، قۇرۇقلۇقتىن كېڭىيىشىنىمۇ، دېڭىزدىن كېڭىيىشىنىمۇ كېسەلەيمىزچۇ. شۇنىڭغا بىزنىڭ جۇغراپىيىلىك ئورنىمىزمۇ جېئوستراتېگىيەلىك جەھەتتىن ئۇنداق بەك بىزنى ئۈمىدسىزلەندۈرگۈدەك ئەھۋالدا ئەمەس. شۇڭا ھېلىقى بەك ئۈمىدسىزلىنىپ، يا، بىز ھېچنېمە بولالمايمىزكەن، بۇ يەردە قەتئىي ئۈمىد يوقكەن، دەپ كېتىشنىڭ مەنچە ھاجىتى يوق. شۇڭا مەن ئۈمىد بار. ھازىر سىز مۇھىم بولغان بىر نۇقتا ئوتتۇرىغا قويدىڭىز. مېنىڭچە بۇ كېلەر قېتىملىق زىيارەت قىلىش كېرەك دەپ ئويلايمەن. چۈنكى سىز قويغان نۇقتا، دۇنيا ۋەزىيىتى، دۇنيانىڭ يېڭى تەرتىپى بىزنىڭكى داۋارىمىزغا قانداق تەسىر كۆرسىتىدۇ دېگەن شەكىلدە بىر زىيارەت ئورۇنلاشتۇرايلى. چۈنكى سىز شۇ توغرىلىق ھازىر بىر مەزمۇن سۆزلىگەن بولدىڭىز. ھازىر ۋاقىت مۇناسىۋىتى بىلەن مۇشۇ يەردە ئاخىرلاشتۇرىمىز. لېكىن مېنىڭ ئاخىرى دەيدىغان گېپىم، خۇددى بىزنىڭ بەزەن بىر قىسىم ئادەملىرىمىز، مەسىلەن، ياللام ئەسكەر بولۇپ قالغان بىر قىسىم كىشىلەر تۈپەيلىدىن ئاشۇلارنى تېررور بىزنىڭكى ياكى بولمىسا داۋايىمىزغا تەسىر قىلىۋاتىدۇ، بىزنىڭ قېرىشىمىز سەۋەب بولىدۇ دېگەن بولسا، يۇمشاق كۈچلەر جەھەتتىنمۇ، كىشىلىك ھوقۇق جەھەتتىنمۇ باشقا دۆلەتلەرگە ئىشلەۋاتقانلار ئوخشاشلا شۇ ياللام ئەسكەرلەر ھېچقانداق پەرقى يوق. ئوخشاش. بىرسى قاتتىق كۈچ دېسەك، بىرسى يۇمشاق كۈچ دېسەك، ئەگەردە باشقا دۆلەتلەرنىڭ مەنپەئەتىگە ئىشلەپ، ئەگەردە مۇشۇ شەكىلدە ماڭغان بولسا، بىزنىڭ مۇستەقىللىق يولىمىزغا تەسىر كۆرسىتىدۇ دېگەن گەپ. چۈنكى بىزنىڭ ئىچكى ئامىلىمىز، يەنى شەرقىي تۈركىستان مۇستەقىللىقى، پەقەت شەرقىي تۈركىستان مۇستەقىللىقى ئۈچۈنلا مېڭىش، شۇنىڭ ئۈچۈنلا كۈرەش قىلىش دېگەن ئىچكى ئامىل چىقمىسا، ئەڭ ئاخىرى كەلگەندە دۆلەتلەر بىزنى ئىشلىتىپ، ئىشلىتىپ تاشلىۋېتىدىغان بىر نەرسە شەكىللىنىدۇ. ئۇنداق بولسا بىزنىڭكى بۈگۈنكى زىيارىتىمىز مۇشۇ يەردە ئاخىرلاشسۇن. رۇقىيەت تۇردۇش خانىم، قىممەتلىك ۋاقتىڭىزغا رەھمەت. نۇرغۇنلىغان قىيىن سوئاللارغا جاۋاب بەرگەن بولدىڭىز. يەنە بىر قېتىم بىر مۇشۇ دۇنيا ۋەزىيىتى ۋە شەرقىي تۈركىستانلىقلار بۇنىڭغا قانداق تەييارلىق قىلىش دېگەن توغرىلىق بىر زىيارەت ئورۇنلاشتۇرساق، مۇشۇ يېقىندا ئەگەر قوشۇلسىڭىز. بولىدۇ. رەھمەت سىزگە، قىممەتلىك ۋاقتىڭىزنى چىقىرىپ بەرگىنىڭىزگە. كۆرۈرمەنلەرگە رەھمەت ھەمدە. سىزگىمۇ رەھمەت. ماناس دەرياسى بويىدىكى تەسلىمچىلىكتىن ئەمەس، تالاس دەرياسى بويىدىكى شاجائەتتىن ئىلھام ئالايلى. كۆرۈرمەنلەرگە رەھمەت. كۆرۈشكىچە ئامان بولۇڭلار.